This is the second part of our continuous medical education in the glaucoma group. Today we are going to discuss a lot of topics in the glaucoma field. Last sessions we have covered the medical issues and investigation. Today we are going to go through the surgical issues. Today course will cover some important points, which is trabeculectomy, glaucoma drainage devices, congenital glaucomas, and advanced glaucoma management, in addition to management of cataract and glaucoma as well. And the other part will be angle closure glaucomas. Unfortunately, two of our colleagues had apologized, Dr. Tag and Dr. Mohammed Mallah. We'll try to cover most of the issues which as much as we can. We will start with the trabeculectomy, which is the basic glaucoma surgical techniques. I will go through the different. We should understand that our course is not, we are not going to show our talent how to do a nice glaucoma surgery, rather than to discuss how to do a safe glaucoma surgery. It is a kind of teaching rather than displaying our activities, of course. I'm going to go through trabeculectomy. First, we have to know when trabeculectomy is indicated. First indication is failed medical therapy, maximum tolerated medical therapy. Number two is unavailability of the medication. Number three, non-cooperative unreliable patients. For advanced glaucoma with low target intraocular pressure, and the pediatric glaucomas as well. Most of the pediatric glaucoma, or we could say all of the pediatric glaucoma, should be managed surgically, but with different techniques. How can you carry out a successful trabeculectomy? For sure, it is very glaucoma patient is a seeing patient, and it's not acceptable to get out of the surgery with an unseeing eye if you had the a seeing eye previously, which is the most important difference between our subspecialities and the other specialties. In the other specialities, you have a seeing patient, an unseeing patient, and you want to try to let him see. Now you have a seeing patient and you want to keep him seeing, not more. We have to carry out a proper anesthesia, and every case should have a specific anesthetic technique from the surgical point of view and the risk factors for complications, proper field exposure, good instrumentation, cauteries is very important. In addition to sutures needed, you shouldn't use any available sutures, because every suture has a specific indication. And knives, which kind of knife are you going to use? Do you need a viscoelastic material or not? This is very important tools. In order to carry a successful trabeculectomy, you have your instrumentation and the needs readily available before you start your surgery. Recognize eyes with higher risk of failure of trabeculectomy. Which eyes has a higher risk of failure? Neovascular glaucomas and inflammatory glaucomas, reoperated eyes, bore filtering surgery results in the fellow eye. If you have a patient with a bore filtering surgery in one eye, you should expect you could have the same scenario repeated in the other eye. Black patient, we are classified as black. We are colored people. The Middle Eastern and the Arabian are colored people. We are not white. Young patient, and our behavior in the healing process is totally different. Young patient are more liable to get failed surgeries. Prior argolaser trabeculoplasty and long-term medical therapy because of the changes that happened in the subconjunctival tissues and the conjunctiva, all these are predisposed to failure of of trabeculectomy. Can you get out the photo? Keep it up and small if you can. Okay, keep it up. Preoperative consideration for filtering surgery. You shouldn't get the patient to the operation without prior preparation. You should stop strong meiotics because of the congested iridis, which predisposed to hemorrhage during surgery, and consider stopping topical beta blocker and long-term use of topical
carbonic anhydrase inhibitor, stop systemic aspirin, bisantine, and all the anticoagulant therapy, corticosteroid, topical systemic and systemic corticosteroid could be considered inflammatory glaucoma. If you suspect, you have to prepare the patient with topical and systemic steroids in order to decrease the inflammatory process and make the eye ready for surgery. Avoid irritating topical antibiotics before surgeries. Delay filtering surgery after recent argillary trabeculoplasty because the eye is inflamed and you should avoid opening the eye while it's inflamed. Vigorous band retinal photocoagulation should be employed in addition to peripheral cryotherapy for neovascular glaucomas. Make every effort to reduce the neovascular stimulus and encourage regression of abnormal iris vessels before starting surgery. And this needs time and effort. And you should control the neovascularization before surgery. Anticipate location of surgery and special equipments needed. Before you start, you should know in every patient when and where to do the surgery. Subperiotemporal, subperior, and nasal, and so on. Trabeculectomy with or without anti-metabolites. This point specifically I will not cover because it will be covered by Professor Ali Khalifa, which is going to discuss this topic, which is preferred topic since long, and Dr. Husni as well, for sure, and Dr. Hamid. دول أساتذتنا يعني اللي هم كانوا بايونيرز في الحتة دي من زمان يعني فبنتعلم منهم دايما. Anti metabolites in our race it is considered in every patient. While I was working in European countries, the failed surgeries usually the colored people. Despite the fact they do anti metabolite treatment on table for every case. That's why I never do any trap without anti-metabolite. Never ever do without anti-metabolite. Failure of filtering surgery is primarily due to subconjunctival and subconjunctival fibrosis, not to the subtrap fibrosis, which is very little. So that's why we have to prevent healing process in these areas. All effort must be made to minimize surgical trauma to the filtration zone only. Site of the operation. You should select the site of the operation. It differs between the virgin eyes and the previously operated eyes. Virgin eyes, you could do superior, superior nasal, or superior temporal, but the superior temporal quadrant should be preserved for the future cataract surgery. So it's better to do it superior or superior nasal if you can, but you shouldn't do it most nasal, shouldn't deviate nasally more, otherwise you will get nasalization of the bleb and you get delin and subsequent problems. Keep the bleb away from the temporal cataract surgery incision. It is required for the future cataract surgery. Avoid nasalization of the bleb, which can lead to bleb diasis and delin. Previously operated eye, search for a mobile conjunctiva. You know, if you are going to do TREP, you should search for a mobile conjunctiva and avoid the scarred conjunctiva because the incidence of scarring later on will be more. Avoid inferior location as it increases the risk of lip infection. Eye exposure and the positioning to maximize the exposure of the field. It is very important to work in a suitable field, not in a tight, narrow field. Otherwise, you will get into more trouble during surgery and you will try to escape from the eye. If you do surgery at ease, you will get better results. If you do surgery with difficulties, whether it's your fault or it is the anesthetist's fault or the patient's narrow eye or the failure of exposure or failure of instrumentation, you will get into troubles, either intraoperative or later in postoperative. You should expose the field. Either you do a 6-0 silk inferiorly and to put it in under the speculum, or you do superior corneal traction suture, which is very important. I usually do superior traction suture using 8-0 Vicryl, which is very suitable, and you stick it with a strap to the drap, which is very important tool that expose the field you want. Superior rectus suture, I didn't do it for tens of years now. Previously, it was our preferred technique because this is what we taught earlier. But later on, with development, we tried to get safer techniques and easier techniques as well.
lead speculum, there's a specific lead speculum for glaucoma. You could get it used into use, but we don't have that much of instrumentation here. Paracentesis. It is very important to have an alternative way to refill the eye and to inject fluids and viscoelastic and to be able to revise, which is the paracentesis. But the paracentesis has a specific consideration to be considered if you are going to do trabeculectomy. It should be in a consistent location. Muhammad location is different from Dr. Hamid. Dr. Hamid is used for inferior temporal and I'm used to inferior nasal because it is my preferred site. Always my eye get used to inject from this site, so I always carry it here from that site. It should be in a consistent location for yourself. This location should be easier to find and should use a beveled incision. The outer entry should be larger than the inner entry, and should go through oblique entry, should go parallel to the iris plane and parallel to the limbus as much as you can to avoid lens injury and other structures entry. And sometimes you have to stain the entry because some later if you have a prolonged surgery you will miss the site, and you when you need it, if you have a hypotenuse eye, you will not find it. Chamber maintainer could be employed, Lewicki one could be used, pre-blazed posterior sclerotomy sutures could be employed as well. The conjunctival flap creation. Minimize manipulation of the conjunctiva. Always try to do a non-blunted dissection. Maintain meticulous hemostasis because the blizzance of the blood is and its precursors for subsequent fibrosis is very important issue here. Consider injection of BSS or anesthetic agent specifically with adrenaline or something like this if you have a scarred conjunctiva and you want to open it. You could inject the fluids in the conjunctiva and subconjunctival space and try to dissect later on. Is it important to do limbal based or conjunctival based or fornix based conjunctival flap? Alan Dr. Ali B. We should remember that we are live on YouTube. We will be live on YouTube. This lectures is recorded, Dr. Ali. All the lectures will be recorded. Inshallah. Whether to do limbal based or fornix based, the outcome of both is nearly the same. There's no much difference in results, but everyone has his preferred technique. I always prefer the fornix based because it's easier. But we should understand in certain situations you should resort to some of these techniques. You should know both, but you should employ what you do better and you get a better result. Limbal based conjunctival flap is effective and reduce the bleep leaks and facilitate early suture lysis with laser. And it takes longer to mobilize and more localized cystic blebs. It should be high incision, 10 millimeter. You shouldn't do short conjunctival incision, otherwise it will coincide with the trap. So you should get away from the trap. The trap usually at 4 millimeter should go away 8 to 10 millimeter posteriorly to the limbus. Send the section, separate the conjunctiva and tenon plane, try to tent the conjunctiva and tenon and to cut and not to spread with the scissor. It's very important to do that. Carry the section anterior reflection of the conjunctiva, utilize the Bird Barker's knife in order to scrape and create a clean wound. Fornix based conjunctival flap is fast, effective, facilitates broad application of anti-metabolites. The extent of dissection is based on the mobility of the conjunctiva. And you should dissect laterally and posteriorly in order to direct the fluid posteriorly and laterally in order not to allow for accumulation of fluid and cystic bleb. Some surgeons prefer to retain 1 or 2 millimeter of the conjunctiva to do suture in it, but usually if you cut it flush tangential to the cornea and you should create a tight conjunctival suture which will
seal the conjunctiva to the cornea and avoid later conjunctival leak. Episcleral stay suture might be placed after conjunctival flap creation in order to retract the conjunctiva and facilitate exposure, but it is very rare. Small vessel, large incision, small versus large incision, access versus close issue, it's very important to consider. Antifibrotic, this is Dr. Ali Khalifa job. I will not talk. خلاص انا دي بتاع حضرتك الحته دي انا عديها. ما انا كان بس الكلام ده انا بس بنلبس دكتور علي فيها يعني. تمام. سكليرال فلاب. The shape of the scale, do whatever flap shape you want, but you should do it better. Are you going to do triangular, rectangular, or quadrangular? I don't know. Shape and thickness is very important. If you want to have more flow, you should create the same flap. If you want to do a little flow, you should do a deep flap. Posterior extension of the flap is very important in order to direct the flow of fluid posteriorly. Anterior dissection at the site of anterior chamber entry, you should do scleral dissection and go 1.5 millimeter beyond the scleral spur. Otherwise, you will get in troubles with bleeding during flap. Create anterior sclerotomy less liable to obstruct. Otherwise, it will be obstructed by the base of the iris, by the remnant of the iris base at the iridectomy site. Larger scleral flaps with limited anterior limbal extent of the side incisions. Pre-placed tin or nylon sutures. Sometimes it's very important in order to facilitate rapid closure and avoid prolonged hypotony during surgery. Minimize the duration of profound hypotony after sclerectomy by reformation of the anterior chamber through the sideboard. Never do a sclerectomy before creation of the sideboard. Sideboard, once you finish application of the antimetabolite, create the sideboard. Don't do the sideboard before application of the antimetabolites, otherwise it might get into the anterior chamber. And don't do it after creation of the sclerectomy, because the eye might be hypotenuse and you will get misdirected with the stab incision. Anterior chamber entry should be anterior, 1.5 millimeter beyond the scleral spur. I'm not going to repeat. Sclerectomy, you could do it with the Kelly's trifine bunch, or you do it with the super blade. Whatever you want, you will be able to do is very important, but it should be clean with no remnants. Otherwise, the incision will be closed. Should be clear out from the remnant of the scleral tissue and from the base of the iris as well. Then prefer iridectomy is very important. It is mandatory in phakic eyes. Very important to do prefer iridectomy, and should be broad and basal, and should be at least the size of the sclerectomy, or prefer to be wider than the size of the sclerectomy. And don't leave any part of the iris in the sclerectomy wound. If bleeding occurs during this stage, don't go inside this wound and inject through this one. If you have bleeding, inject through the sideboard to get the blood out, or leave it till it is coagulated. If this bleeding from the posterior lip of the sclerectomy, you could do gentle cautery under continuous irrigation. But it is very risky in phakic eyes because of the presence of heat with the lens, because the lens is directly exposed to your fluid. If the fluid gets hot, you will get immediate cataract, which is very important. Of course, this is considered in neovascular glaucomas, patient with diabetes, pseudo-exfoliation are very prone to have vasculopathies and bleeding during the trap. Confirm the unobstructed outflow by injection through the sideboard.
be aware of the vitreous, and if you have a case with anterior vitrectomy, consider anterior chamber reformation with viscoelastic to avoid flattening of the anterior chamber. And for every glaucoma case, you should have a viscoelastic ready in the room. If you are at great risk, you could open it on the table. There's no time. It will save you reform the eye, avoid continuous hypotony, and to tamponade the bleeding if it occurs. If you just inject viscoelastic, bleeding will stop. يعني خليك ايه؟ خليك كريم، ما توفرش فلوس. لو وفرت فلوس هتخسر كتير قوي. Scleral flap closure. It should be quick and balanced. This is the trick. Everyone has his own skills for closure of the flap. Sometimes you do two throws, and sometimes you do one throw, then second, and you try to titrate the closure with this sutures. Temporary slip knot sutures is helpful to modulate the aqueous outflow intraoperatively by testing the flow underneath the flap. And after you close the conjunctival, the scleral flap, you should irrigate under the flap to make sure that there's no any obstruction either in both sides or posteriorly or inside the eye. Direct flow posteriorly usually. Consider positive pressure infusion to adjust the suture tightness. This is very important. The sutures during closure of the scleral flap should be, for sure we use 10-0 nylon, but the suture should be long enough for two reasons. One, in order to be able to rotate the suture, so suture will not rotate. Number two, in order to be able to identify part of it if you want to do laser suture lysis later on, or to do revision of the flap. It's very important. Releasable suture for post-operative flow modification or adjustable sutures, the Howe's technique, could be employed in different cases of glaucoma, especially the advanced glaucomas. conjunctival closure, it differs according whether is it limbal-based or fornix-based. Limbal-based conjunctival flap with multiple closure techniques. Either you do it in a continuous running sutures in multiple layers or in one layer. If you do this technique, it's preferred to close the tenon first, continuous suture, then you close the conjunctiva and to avoid leaking wound later on. If you have a fornix based, there's so many techniques for closure. One of them is to wing sutures at the edges of the conjunctiva to keep the conjunctiva sticky to the cornea. Usually, I do two sutures with 10-0 nylon. I remove it later. Then I close the remaining of the wound with 8-0 or 9-0 Vicryl. Sometimes you could resort to Benkow technique, which creates a grooves in the cornea and to bury the sutures in it. And in this technique, it's very important to close the conjunctiva well to avoid later hypotony. This some photos just to show how to expose the field, as you could see here, with traction suture. Some people do it with 10-0, sorry, with 8-0 Vicryl or 8-0. You should use a spatulated needle in order to go through the cornea without damage. Otherwise, it will be damage the cornea. Some people do it with 6-0 silk, as you could see here. And you should dissect the conjunctiva and to do a scleral tunnel in this way should keep the incision parallel and tangential to the sclera and should see the advancing edge of the blade as long as you do the dissection. And you shouldn't complete the incision of the side pillars of the incision anteriorly, otherwise the conjunctiva will recess and you will get leakage from this part later on.
Then you do a calcifying punch to remove, to do a sclerectomy. Then here it is doing the corneal tunnels. Then suture the conjunctiva, as you can see here, with a buried sutures. This is the Beng Hao technique. Then I will display a videos. I usually do a superior limbal traction suture in the clear cornea using 8-0 Vicryl. I use the same needle. Half of it I use it for traction, the other half I use it for closure of the conjunctiva later on. Then you will do traction and stick it with the strap to the upside. You should do very minimal cautery to stop the bleeding and not to while you are creating this incision you should have the sclera dry. Stabilize the eye before going with the blade to do the incision. And then you advance while you are seeing the front of the blade, as you could see here. Then we cut the sides of the flap. Then to do further dissection, at this stage it's better to use a micro sponge rather than using the cotton buds, because it is very clean to have this one. If you see here, you see that you should see that the scleral bed is one level, not you should go through one plane. If you create a dissection plane, you should continue through it, otherwise you get a rashed wound which will be predisposed to closure later on. Then you apply your anti-metabolites. You could see here that I didn't do yet the sideboard. The sideboard is after using the anti-metabolites. Application of anti-metabolites is very important. It's judged by the thinness of the conjunctiva and the vascularity, and is it a recurrent case or neovascular. It differs. The concentration and the duration should be treated for every case alone. Here, this may be fair. This is the site I know it. It's parallel to the limbus, and it's on my right hand all the time. Even I do it temporal for the right eye and nasal for the left eye. Then, after doing the sclerectomy here, then you see the bulging iris. Don't grab the iris. It is outside already. Just cut it while it is like this. Then tap on it to get it back. Don't push, no spatula, no any instrumentation. Then try to wash out the debris that you created and the anti-inflammatory, the inflammatory precursors that you already created by irrigation through the sideboard. And then to do your sutures. I usually do two wedge sutures on the angles here.
with thin O nylon. But nowadays I am doing a releasable suture for every case. Then to bury the knots, the edges of the knots should to be directed to the conjunctiva. It should be buried into the sclera. Then to test the patency of the scleral flaps and the outflow facilities of the fluids. I think this is the most important point in the operation, so that can be relieved for no. Sure. You have time. You have time here. Yes. And then here I'm using the corneal wedge incisions in order to bury the sutures. Then I'm implanting here an ollagen implant. If you are going to implant ollagen, don't put it in a wheat field. You should dry it complete. Otherwise, it will swell, and you will not be able to completely close it. You should see the eye, it is firm. Why, despite the fact it's open, it's still firm. So if you have a hypotenuse eye, it will be very difficult to get out of complication post-operative. So, glaucoma surgery is a controlled surgery. Now this is the case. This point, while closing the limbal flap, you can scratch the epithelium, so that the conjunctiva can heal. Instead of taking a part, you scratch the epithelium, that conjunctiva is going to heal. ما في الحالة دي أنا ما عملتهاش في الحالة دي لأن أنا عملت كورنل ويدجز فخلاص. لكن في الحالة الثانية اللي هي دي أعتقد أنا بس هو المفروض إن دي أقدر أمشي السلايد شوية. في الحالة دي كانت فيكو تراب، فأنا بقفل باخد تايت. يعني على سبيل المثال، لو أنت عامل البيز بتاعت الكونجكتايفا 6 مل، يبقى أما تيجي تخيط خد عند 5، يبقى أنت عملتها تايت كلوزلي ابوزد. Just one suture, it will be okay then to close the other incision. This another case. نعم؟ لا، ما فيش هيلو، ما حدش هيلو. هنهيلو فين؟ أنا ما حنتش. I will remove it. ساعات بسيبه، ساعات بسيبه لو الحالة أنت لو مش كنترول ده قوي. لكن لو أنت متأكد من التايتنس والكلو، أنا عايز أقول إيه، إحنا بنعتمد في التراب بالتحديد. أنت عندك سيمي أوبن ووند، لو أنت متأكد عارف التايتنس بتاعت الووندز بتاعتك قد إيه، وأنت عارف الدنيا قد إيه، أنا دايما بشيله. ما هو انا بعمل ايه دلوقتي؟ انا بعمل لوز سوتشرز في الانجلز، واخد تايت سوتشر اللي هي الريليزابل. بعد يومين ثلاثه انا عايز البريشر عالي اول يومين لحد ما تقفل. بعد كده اقوم شايل الثاني، شايل الريليزابل سوتشر، خلاص ما عنديش مشكله. ما هم الناس اللي شغالين معانا اناسيس دلوقتي بيشتغلوا، انت عارف يعني بالحته، ما همش معاك زي زمان ما كان بيجي الناس بتوع الاناسيزيا معانا واحنا نواب، كانوا دول سبيشالايزد في الاوفسالميك اناسيزيا، كان بيلعب بالعين زي ما انت عايز، تقدر تقول له وطي بيوطي وعلي بيعلي. انا بس مش عارف اجري دي لان الحاله دي مش مقفوله زي الثانيه. انا بس عايز اوري
انا عايز اوري الريليزابل سوتشر بس، دي مهمه جدا. يعني انا اهم حاجه في حالات التراب انك ما يبقاش عندك هايبوتوني بوست اوبرتيف. لو حصل هايبوتوني انت هتدخل في مشاكل مش هتخلص منها خالص. نعم هتسيبه لو انت مش عامل كنترول، لكن لو انت عامل كنترول مش مهم تسيبه. لا انا بقى انا يا تعمل يا اما لو عندك كيلستريفين باش تعملها، يا اما تعملها بالمايكرو بلي. بص مش بالسيزرو بس، انت عايز شارب انسترومنت ومفيش مانيبيوليشن كتير، لان انت مجرد ما بتفتح فتحه منهم انت بيبقى لوست انتيريور تشامبر، في اي تاتش ولا حاجه تدخل يبقى انت عندك لينس جوه. دول حالتين مختلفين، دي الحاله دي فيها تكنيك تاني، فيها كنترولابل سوتشر وريليزابل سوتشر. الكنترولابل سوتشر ده انا بعملها هيت دي عشان تو ري ادجاست ليتر اون. كويس، ادي بتاخد السوتشر اهيت بتعمل 3 اور 4 ثروز وتعملها تايت، وبعدين تبقى تحركها. بعدين دي 3 ثروز اهيت وتسيبها زي ما هي، وبعدين تو تيست برضو انت فيه فلو قد ايه. احنا مش عايزينه يكون اكستنسيف ولا عايزينه اوبستراكتد. لو اوبستراكتد من دلوقتي خلاص انت يو هاف فيل سيرجري بيفور يو جو. تمام، وانا عملت لها ليتل ريليز لان انا حاسس ان الفلو مش حلو، فعملت ليتل مانيبيوليشن ليها. طيب بعد دي انا عملت سوتشر الثالثه بقى اللي هتبقى في النص، دايما باخدها في النص بوستيرولي، اللي هي الريليزابل سوتشر دي بنسيبها 3 4 ايام وبعد كده بتشدها وتقدر تعمل مساج، يبقى انت اشورد ان في فلو. هي نفس الفكره، الموضوع فيري سيمبل بت ات نيدز كونسيستنسي. انت عايز تعمل ايه طول الوقت؟ انت بتاخدها في المارجن بين الكورنيا والكونش، وبعدين تعديها من الفلاب كانها غرزه عاديه خالص بس طويله علشان تسمح ان تبقى مفروده ما تبقاش مكعبله، عشان ما تيجي تشدها تتشد معاك ما تقطعش. وبتعمل فورس روز ايت هتعملها، وهتقص دي وتقص دي وخلاص كده كده الغرزه دي ولما تيجي تشدها هتشدها من هنا. وبرضو انا بتاكد هنا انها تايت، مش عايز فلو دلوقتي، لان انت بعد ما تشيل التراكشن سوتشر ده وبعد ما تشيل السبيكولم البوزيشنز بتاعت اوف ذا اي اند ذا ديفرنت بريشر ات ديفرنت ارياز هيغير كل اللي اتعمل. شوف احنا بناخد الغرزه ازاي، شايف دي خليناها شورت عشان تبقى تايت وانت بتلزقها على الكورنيا، والحته دي بنقفلها بعد كده يا اما 10 او فايكريل يا اما 10 او يا اما 8 او فايكريل هنا وخلاص كده خلص. فين حته الريليزبل سوتشر دي اللي هي دي يا بي اللي في النص؟ يعني بتعديها هنا، هتشدها منين؟ انت دخلتها هنا وبعدين طلعت بقت في بير اريا هنا، بقت اكسبوزد هنا، بتشدها بس كده. انت عديتها في الكورنيا، ايوه، وبعدين طلعت بقيت بره الكورنيا، وبعدين دخلت في الكورنيا كونجكتيفال جانكشن عشان من الحته ما بين الكورنيا كونجكتيفال جانكشن والاكزيت بتاع الاول بايت انت بتخليها اكسبوز، تقوم داخل شايلها هتطلع. مفيش فوق الفلاب، انت بره الفلاب خالص، مش لعب الفلاب، انت بره، انت في الحته دي انت بتشتغل كورنيال، انت عامل المشكله ده هوريها في حته تانية، هيجي في الادفانس الجلوكوما هاجي هقف عندها لوحدها. انت بتاخد بايت في الكورنيا، يعني سبوز ده الايدج بتاع الكورنيا كونجكتيفال جانكشن، انت بتيجي من هنا ادي الجانكشن وانت بتيجي تاخد بايت هنا وتعدي بقيت طلعت بقيت كورنيا ستيل كورنيا، وتقوم ماشي شويه بره تقوم داخل على الكورنيا كونجكتيفال جانكشن، يبقى الحته دي بقت فري تقدر تشد منها. وان كان مع المانيبيوليشن بتاع العيان ويحط قطرات بتلاقي حتى الليمب اللي انت حاطه بارد في الكورنيا
بتلاقيه طلع مفيش مشكله ما تقلقش منه. بعد يومين ثلاثه اربعه هتشده وتقوم داخل هنا واخد غرزه عاديه. It's very easy. انا طبعا التراب مشكله كبيره في جزء من البرزنتيشن اللي هو هاو تو افويد ذا كومبليكيشنز مش هنتكلم فيه لان انا خدت اكتر من وقتي عشان ندي فرصه لان احنا المحاضرات بتاعتنا كتير النهارده. متشكرين جدا على اهتمامكم وانا اسف على الاذى. دلوقتي الدكتور علي شريفه اتفضل لان بتاع حضرتك مكمل في نفس الموضوع. يعني انت يعني احنا بس هرتبها كده يعني ابراهيم حسن ليه سبيسيفيك انتيتي ونهاد ليه سبيسيفيك انتيتي لوحده يعني كل واحد موضوعاتكم ما هيش مرتبطه ببعضها يعني. فارماكولوجيكال ماديوليشن صباح الخير جميعا. It's nice to be among you. Thank you دكتور محمد على الليكتشر اللي انت اديتها دي. It is very specific. ده بيوري ان هو يعني هاضم الموضوع كل بوينت كان بيقولها. It's very practical. كل زمايلنا الصغيرين او حتى الكبار هيستفادوا من الليكتشر بتاع الدكتور محمد. النهاردة هكمل الموضوع بتاع دكتور محمد بالموديوليشن of the wound. يعني ايه موديوليشن of the wound؟ نحن منغير في الهيلينج of the wound. منغير بالهيلينج of the wound بإحدى الطريقتين يا إما فارماكولوجيكالي بأدوية أو سيرجيكالي. أنا النهاردة هتكلم على الفارماكولوجيكال موديوليشن of the wound. As an introduction, it is in the crucial post-operative period اللي هي الوقت بعد العملية على طول. A perfect filtering operation زي اللي عملها الدكتور محمد كده هوت can be rapidly undone by over vigorously healing. يعني الهيلينج بتاع العيان جامد فممكن يبوظ لي العملية من أولها لآخرها اللي هي كانت معمولة perfect. الغرض من الفلتريشن سيرجي زي ما الدكتور محمد قال is an alternative channel from the anterior chamber to the subconjunctival space forming a filtering bleb. البلب دي بتبقى elevated, thin-walled and avascular and allowing fluid to egress into the blood vessel and the tear film فبالتالي يقل الانتراوكيولار بريشر بتاعنا. دي يشكر الدكتور محمد الصور من عنده. دي السكسسفل فلترنج ريب بيبقى شكلها بالمنظر ده هوت اليفيتد ديفيوز. نعم ومايكروسيستيك يعني بتفرز ميه خفيف ثرو ذا كونجكتيفا بتروح ايفن ان ذا تير فيلم. ريزنز اوف فيلير ايه اللي بيخلي البلب ده يبوظ؟ either in high risk patients زي الافيكيك patients زي السودوفيكيك patients او عامل previous filtration surgery او عامل في inflammation في الاي او anterior segment neovascularization او الصغيرين because they are growing and the process of healing is quite strong and in black race people برضو بيبقى الهيلينج is quite strong وبيبوظ لنا الoperation. Most common case of failure is the excessive wound healing.
هنا a good bleb اللي هي فيها diffuse quiet microcystic والinteraocular pressure is within appropriate range ابتدى يحصل لها failure وبيورينا هنا هوت الانجكشن الموجودة حواليها هنا هوت ابتدى يدخل الفيسلز جوه and this can spoil the operation من اولها لاخرها فالsigns of failure هنا هوت is the injection and الvascularization يبتدي يدخل جوه الفلاب بتاعنا Signs of bleb failure, injection, vascularization, thickening and being localized, وبالتالي being localized ومقفولة حواليها فبالتالي بتعمل localization للفلويد اللي طالع ما يروحش تحت الكونجنكتيفا وفي الاخر a high domed bleb وتبقى مقفولة عليها high domed هنا هوت ودولت ال signs of bleb failures بتبقى موجودة لو جدناها we have to interfere from the beginning هنا بقى نحب حبة pharmacology ال wound healing modulation احنا عارفين ال stages بتاعتنا بتاعت ال wound healing migration transformation cell division and ingrowth of new blood vessels الترومتايز تيشو بيطلع الهاجمان فاكتور والمنتس فروم دي فاسكولار انجري اند بليتلتس وده ستيميوليت ذا موفمنت اوف نيوتروفيلز اند ماكروفاجز ويتش ستيميوليت في الاخر الفايبروبلاست فروم ذا ابيسكليرا اند نيو بلاد فيسل جرو تو اوكلود دي سكليروستومي باي سكار ودي استرينثند باي ذا برودكشن اند ديبوزيشن اوف كولاجين ودي ملخص اللي احنا قلناه تيشو انجري بلاد اند بلازما بروتينز بتطلع بتعمل لنا كلوت يحصل لي انفلاميشن لوكوسيتيك انفلتريشن نيوتروفيلز والماكروفاجز وده في الاخر يعمل لي لوكال فايبروسيتيك ترانسفورميشن انتو فايبروبلاست والفايبروبلاست يجيب معاها كولاجين والكولاجين بتسترينثن دي سكار بتاعنا هنا بقى يحصل نوع من سيلكتيف انترفيرنس عشان نغير البروسيس بتاع الهيلينج ده هوت احنا عارفين ان الفايبروبلاست بيديني الفاينل سترينس اوف ذا سكار الرول اوف ذا فايبروبلاست از ستيميليشن اوف مايجريشن وبيعمل ديفيجن كونتراكشن وسينثيسيس اوف اكسترا سيلولار ماتريكس وده ليدز ات ذا اند تو ذا فاينل سترينس اوف ذا هيلد وون من هنا نعرف ان الانترفيرنس انفولفز interruption of the signaling process to fibroblasts and macrophages to respond وتقف الايه الهيلينج بتاعنا الجامد ايه الانتي انفلاماتوري ايه الدراجز اللي احنا ممكن نستعملها تو موديوليت الهيلينج بروسيس اول حاجه ايه الكورتيكوستيرويدز كورتيكوستيرويدز سبريس الانفلاماتوري ريسبونس فولوينج سيرجري افكتنج ذا بلب وتبقى ايه ثينت بنستعمل ايه بنستعمل التوبكال سترويدز وهو احسنهم and this improve success of the trabeculectomy هل ممكن نستعمل سيستميك سترويدز ممكن but it's not better than topical tropical احسن كتير من الايه سيستميك يعني ما نلجاش للسيستميك لو سايد افكتس كتير على البودي ف we use the topical steroids only هل ممكن ندي subconjunctival triamcinolone prior to the operation عشان نحسن ان هو خلي بالك it can cause melting للسكليرة وتعمل لي مشاكل احنا ممكن ندي topical steroids one day prior to reduce the scar formation يعني قبل ما اعمل له العملية ابتدي من يوم اللي قبلها واعمل له ايه topical steroids الحاجة التانية prostaglandin which is an important component of inflammation فblocking prostaglandin is another approach to wound healing moderation الحاجة التالتة اللي ممكن استعملها اللي هي very important انا شايفها اللي هي non-steroidal anti-inflammatory لو انا non-steroidal anti-inflammatory استعملته قبل العملية بيومين ثلاثة واخد بالك this reduces prostaglandins by inhibiting the cyclooxygenase pathway ويستحسن انا استعمل non-steroidals that block both the cyclo and the lipoxygenase are more effective هنا دوت لو انا استعملتهم يومين ثلاثة قبل العملية وانت بتكتب روشتة للعيان اكتب له النون انفلاماتري قبلها عشان ما يحصلش نوع من هيوقف لنا البروستاجلاندينز دهيت فبالتالي ما يجيلكش انفلاميشن بوست اوبرتيف او بتقلل يعني بمعنى اخر
وبقدر تكمل عليها بعد العملية. بس انت بعد العملية بتاخدي استيرويدز كتير فدي كافية انها بتعمل، ولكن you can use it معها. الحاجة الثالثة ممكن نستعمل تيشو بلازمينوجين اكتيفيتر which is a genetic engineering، وده it has a potent thrombolytic agent prolonging the blood function بتاعنا. نيجي الاخر بقى الحاجة اللي احنا من زي ما شوفنا في العملية اللي احنا بنستعملها دايما الانتي ميتابولايز. احنا عارفين السيل بروليفريشن والريبيلدينج هو اللي بيتدخلوا في الووند هيلينج. agents interfering with cell division reduce the strength of healing. احنا عارفين ان الكانسر therapeutic agents like 5-FU, 5-fluorouracil والميتوميسل play a role in the wound healing. البوست-operative wound healing وليتر fibroblast بالfibroblast proliferation والfibroblast migration ده بيحصل في الفيرست 2 weeks، وهنا نتدخل بالميتوميسين وال5FU. يعني later on collagen deposition and contraction and loss of cellularity remodeling بتاخد اشهر. فانا الوقت اللي احنا نقدر نتدخل به بالفارماكولوجيكال موديوليشن هو in the first 2 weeks اساسا. later on بيقل الايه الايفكت بتاعها. بيعمل كما حاجة كمان ممكن نستعملها to inhibit the extracellular matrix production. The final strength of scar on زي ما قلنا it depends on the formation of extracellular matrix اللي هو الكولاجين. As collagen is a major structure of scar tissue, agents which prevent assembly of collagen weakens and cause more permeable scar. عشان تنفذ منها البتاع ايه الحاجات اللي احنا ممكن نستعملها؟ الامينوبروبيلينايت ده بس احنا مش موجود طبعا هنا للبي اي بي ان، اند دي بنسلمين انهبيت كولاجين كروس لينكينج. كروس لينكينج زي ما بنعمل كروس لينكينج في الكورنيا دولت ذا انهبيتس ذا تيوبرولين اسامبلي اند ذس امبيرز ذا سيل فايبروبلاست موفمنت اند اريست سيل ديفيجن وبالتالي ستوب هيلينج بروسيس. دي من الحاجات برضو اللي ممكن نستعملها الكولشي سيد. ممكن برضو نستعمل راديشن. الراديشن ديكريزز ذا ووند سترينث، ات هاز ان انتي انفلاماتوري افكت اند افكتس سيل بروليفريشن. بس خلي بالك نقطة مهمة ان اكسسيف اريديشن كان كوز انفلاميشن، ويعكس لي الموضوع كليا دي الدوز والدوز بتبقى ايه مظبوطة. ممكن نستعمل برضو البيتا اريديشن ماي بي افكتيف. انت لو تتذكروا لما بنعمل التريجيوم بنستعمل البيتا اريديشن عشان اقفل البلاد فيسل عشان يمنع الريكارنس، فانا ممكن هنا هوت استعمل بيتا اريديشن عشان اقلل الباسكولاريزيشن وبالتالي الايه الوون داز نوت سبايل. نيجي بقى للنقطتين اللي احنا بنستعملها روتينلي دلوقتي اللي هو الفايف فلورو يوريسيل. طبعا انتوا كلكم هاتي يا ممرضه الفايف فلورو يوريسيل، هاتي يا ممرضه المايكومايسن وبتحقن. ما تاخدش بالك ايه هي الدوز اللي انت مفروض تديه وامتى وهاو فور هاو لونج. اتفضل. مين ريسنتلي الانتي فيجن كان هاف ا رول ان دي بتاع ات هاز ا رول. الانتي فيجن النهارده بندور ممكن نديها زي الحاجات اللي الافاستين والافاستين ده نسنتس حقن الشبكه. الفايف فلورو يوريسيل ات از ان انتي كانسر ان انترفيرز وذ ذا نيوكليك اسيد سينثيسيس وبيأثر على الدي ان اي والار ان اي ها انهانس بروتين سينثيسيس ديكريز ذا سترينث ووند بروبلم but بتقلل الووند هيلينج، ولكن it is beneficial for diminishing wound healing infiltration operation. It is used in recurrent cases and primary cases. يعني بنقدر نستعملها روتينلي او ممكن نستعملها in case there is a recurrent case. على فكرة برضو هذا الفايف فلوروسيل أول ما اخترع مخترعش للجلوكوما أوبريشن، ولكن اخترع to prevent pre-retinal fibrosis. يعني من دي انترافيترال عشان نمنع pre-retinal fibrosis، ده الأساس بتاع الفايف فلوروسيل، ولكن يعني اتقلب إلى الجلوكوما أوبريشن. الانديكيشن فور 5FU it is to decrease the proliferation of fibroblasts. It is used in uncontrolled glaucoma in aphakic eye,
uncontrolled glaucoma in prior filtering surgery. ولو بصينا على ال rate of failure, هنلاقي rate of failure with 5FU is 27%. والrate of failure without ال 5FU is 50%. بمعنى آخر إن ال 5FU بيقلل النص of failure تقريبا. برضو بنستعملها in cases of anterior segment new vascularization. لما نلاقي في anterior segment new vascularization we have to use it. And حالات ال inflamed eye in youth, طبعا زي ما قلنا ال youth they have كل الحاجات اللي قلناها قبل كده black rays. And لو برضو لو انا عاوز further reduction of pressure, يعني انا مش متأكد من بتاعه ولكن عاوز more reduction, ممكن استعملها to for more reduction of pressure. وفي حالات progressive glaucoma damage اقدر استعمله. We in combined cataract operation. ليه في حالات combined cataract والافيكيا والسودوفيكيا ده؟ عشان ده في previous operation وكل العين متجهزة انها يحصل فيها inflammation اكتر. فان cases of recurrent او عامل cataract operation او افيكيا منها مفتوح الون بتاعي من اوله لاخره كان اثناء العملية, العين متجهزة ان يحصل لها inflammation. If I use these 5FU ولا الميتوميسر بيقلل لنا rate of occurrence of such things. ال contraindications ال pregnancy nursing مثلا على اساس انه anti cancerous يعني. ونقطة مهمة بقى جدا وكل واحد لازم يخلي باله منه corneal pathology, يعني واحد عنده الابيثيليوم بتاع الكورنيا بتاعي بايظ قبل ما اعمله ما احطلهوش. بصراحة انا وقعت فيها مرة في الحتة دي في واحد اتقاله على ايدك وواحد مهم على ايده يعني ده كان معمول زي الكتاب زي الكتابه ده عمليه معمول انتر اوبرتيف. لو عايز تتفرج على الجلوكوما اتفرج على العمليه دي. لا غاد الفايتومايتن سي كورنيا غلبتني اشهر لغايه ما حصل لها هيلينج تاني. وي هاف تو لوك ات ذا كورنيال ابيثيليوم بيفور يو بوت الفايف اف يو بليز. هي سيفر هو سيف عن المايتومايسين ليه؟ سيف عن المايتومايسين كبس كلير مايتومايسين واخد الشانس افضل. انا هقول لك ليه. هو طبعا سيف على اساس انه تايتريتبل, يعني زي ما هناخد كده في الدوز بتاعه احنا بندي حقنه كل يوم لمده 5-7 ايام وبعد كده 3 تانيين. فلو لقيت اي نوع من الكومبليكيشن اي ستوب. المايتومايسين غير كده انت حطيته خلاص انتهى. المايتومايسين وانس انه لزق ما يطلعش. طب امال انت بتغسله ليه؟ بتغسله عشان اكسترا عشان ما يروحش زياده في حته ثانيه. ولكن وانس انه لزق في السيل ومهما غسل هو لزق في السيل خلاص. واخد بالك ازاي؟ ده الفرق بين الفايف اف يو. اما ثانيه واحده ليه اتهاز السوبيريور ان اتهاز برولونج افكت بتاع المايتومايسين و it's يعني it has a more prolonged و application عليها على طول. يعني مش ده الايفكت هتجي لك هنا في الاوبريشن. وده انجكشن وده لوكال ابلكيشن. هنا التوكسيسيتي بتاع البتاع طبعا mainly is bone marrow suppression. وطبعا ده no effect with low dose, ما يعملش البون مارو ده بتاع. ولكن نقدر نستغيل عنها ان احنا نعمل له سكرينينج بلاد تيست از ادفايزبل لو انا عاوز اتاكد انه ما عملليش ايه. ولكن ان لو دوزز فور شور ات داز نوت كوز اني بون مارو ديبريشن. التكنيك اند دوز بقى هو ده المهم ان احنا نعرفه. هي بيجي سبلايد ان 10 ملليلتر وذ كونسنتريشن اوف 50 ملي جرام في الفايل نفسه. انا باخد منه ديلي دوز اوف 5 ملي جرام ان 0.1 شرطه 0.1 ملليلتر. هاخد ال 1.1 ملليلتر دي واكمله ل 5.5 ملليلتر والسلاين. وبعدين باي يوزنج 30 جيج نيدل يعني واحده رفيعه قوي ها فور سب كونجكتيفال انجكشن 180 ديجريز فروم ذا سيرجري سايت. اذا كان السيرجري سايت عند الساعه 12 انا بدي الساعه 6 تحت. خلي بالك برضو نعمل anesthetize the eye prior to injection عشان ده بندي كل يوم بعد ده بعد drops then cotton bud واجيب الكوتون بود وعليها اللدنوكين مع حبه ابينفرين ليه عشان يقفل البلاد فيسلز لما اديها ما يعملليش اي نوع من هيمريج. and الزياده we discard it بس not in the sink يا ما ارميهوش في الحوض.
دي انتي كانسرس، ما ده هيروح في المجاري والمجاري هتشربها انت بعد كده اهوت، يعني هتبقى مشكله. دي البريكوشنز المفروض الواحد ياخدها ان ساتش دراجز، ما يرمهاش في الحوض، بتعملها ديسبوزبل في الطرق الرسميه بتاعه الايه ريجكشن اوف الهازاردس الهازاردس، يعني في العياده الخاصه ترميها برضو في يبقى عندك تصريح لايه لل انك تدي بيسموها ايه النفايات. الدوز زي ما قلنا once daily dose of 5 milligram in 0.1 milliliter and you dilute it زي ما قلنا 2.5 ونحقن for the first post operative week، ممكن نكملها to 2 weeks in some cases، وبعدين ممكن even in more لو لقينا هايبريميا بتحصل، لقينا في thickening، لقينا في flattening of blood، قادر اكمل كذا واحده، يعني ده titratable dose واقدر اكمل فيها لغايه ما الايه الهايبريميا ما تقل. But التوتال نعم بوست اوبرتيف بوست اوبرتيف نعم هي ما ايوه لا دي بديله. التوتال افريج دوز ما نعديش ال 35 مللي جرام. ممكن تدي البتاع دي بدل ما بوست اوبرتيف حقن، ممكن انتر اوبرتيفلي ادي 25 ملم ملم. طب what are the reasons to withhold the dose؟ يعني انا هنديها كل يوم، امتى اقف؟ لو لقينا signs of wound adhesions اللي هي gaping or positive sidal sign حصل خرم وبتخر، او large epithelial defect 3 to 5 millimeters، وبعدين لو لقيت ان عنده profound hypotony with marked shallowing of the anterior chamber اللي هو ما معنى over filtration I stop giving the injection، ما بكملش الايه الخمسه او سبعه حقن بتاعتنا، اوقف كفايه كده. ايه كومبليكيشنز؟ بتعمل لي wound leaks طبعا، ممكن تعمل لي hypotony، وزي ما قلنا الكورنيال epithelium بيعمل لي punctate epitheliopathy وepithelial defects. دي مشاكله اكتر في الحته دي، يعني بتقرف العيان فيه. السيرجيكال موديفيكيشنز وين يوزنج اف يو، نستعمل تيبرد نيدلز. ليه تيبرد نيدلز في الكونجنكتايف؟ يعني دكتور محمد قال خدوا كورنيال نيدل عشان اعمل ايه تراكشن للكورنيال تحت وذ شارب سايدد عشان تدخل في الكورنيا ما تعوريش كورنيا. ولكن لو انا استعملت الكونجنكتايف فلاب يعني ليمبل بيس هنا هوت وعامل تراكشن سوتشز على البريدل سوتشر، في البريدل سوتشر استعمل تيبل. ليه تيبل نيدلز؟ يعني الخرم بتاع التيبل نيدل هو بس اللي موجود، وبتيجي الفتله بعد كده بتقفل هذا الخرم، ولكن لما بدخل بسباتيوليتد نيدل دي بتقطع لي من جنب فبتديني اوسع، فممكن يحصل لي ليكج منها. فيوزنج التيبل نيدل في الكونجنكتايفا مش في الكورنيا ها از امبورتنت. هنا هو زي ما قلنا لو خدنا الكورنيال وناخد كلير كورنيال تراك انستد اوف دي برايدل سيتشر. بعدين احنا عامه ان ذا اوبريشن بتاع الجلوكوما وريموف دي تينوس كبسول عشان اقدر اشوف السوتشرز بتاعتي اعمل لها ليزر لايسس بعد كده اهوت. واحنا عارفين ان السايت اوف فورميشن اوف فايبرس تيشو هي بيحسب تحت الكونجكتايفا في التينوس كبسول، فاحنا بنقطع الايه التينوس كبسول. ولكن لو استعملنا ال5 اف يو في الكونجكتايفا الليمبل بيست اسيب حته من ستريب اوف ذا تينوس كبسول عشان اعمل الهيلب هيلينج بتاع الوود بتاع ده، ان كيس يعني يور يوزنج ذا اذر سايد اوف ذا وود. ده بالنسبه لل5 فلورو يوراسيل. We come now to the mitomycin C. اهو إجابة على السؤال بتاعك، it's more prolonged effect. That's why we use mitomycin C rather than the 5FU. It is used intraoperatively using a gel foam sponge soaked with mitomycin C applied directly to the surgical site. Here, success rate بتاعنا هنا هوت from 78 to 84% for 6 to 24 months.
ودي another برضو why we are using mitomycin C, or it is more common to use mitomycin C than L5FU, and no adverse effect on the wound healing or corneal epithelium. ما يأثرليش زي ال A5FU. فدول كلهم تعملي preference to the mitomycin C than L5FU. الانديكيشنز قلناها قبل كده كلها هي نيوفاسكولار بريفيس فيل سيرجي افيكس وافيكس يوبيايتس يانج بيشنتس. مش هنعيد طبعا كونتر انديكيشن برضه مش عيد، ولكن خلي بالك بقى وهي دي النقطه اللي احنا بنعملها كل يوم، وهي ان if you find a thin friable conjunctiva don't use mitomycin C من اولها. يعني you have to judge your conjunctiva before the operation. لقيتها thin never use 5FU, never use mitomycin C because you are going to develop complications later on. This is most important. ممكن نستعمل 5FU as it is titratable. لقينا الدنيا بتسوء وقف، لقينا الدنيا كويسة بنكمل ايه في الحكم. الدوز بتاع mitomycin C we dilute a 5 milligram powder في 10 milliliter sterile water in the vial. ده في الفايل اخد منه 0.5 مليليتر، ان ممكن اخدها احط عليها 20 مليليتر ووتر بدل 10، وبالتالي اقلل الكونسنتريشن بتاعي وادي 0.25 for 2 to 3 minutes. ده الوقت بتاع it's placed between the conjunctiva and episclera for 2.5-3 minutes then rinse with saline. هل تحط تحت الكونجكتيفا ولا تحت السكليرال فلاب؟ طبعا لو احنا بنفهم في وير از الاوبستراكشن سايت بتاع اللي بيحصل مينلي اندر ذا كونجكتيفا نوت اندر ذا سكليرال فلاب، فا ات از بيست يوز اندر ذا كونجكتيفا مش تحت السكليرال فلاب، بس يو كان يوز ات اندر سكليرال فلاب برضه كزياده، ولكن مينلي اندر ذا كونجكتيفا في منطقه الايه الابيسكليرا كان التينوس كابوسو. فور كومباريزن mitomycin C 0.5 ملغ فور 5 مينتس بتساوي 10 انجكشنز اوف 5FU ايتش انجكشن. يعني دي المقارنه بين المايتومايسن سي افكت بتاعه والافكت ده. يدخل برضه زي سؤال الدكتور العربي لماذا يفضل المايتومايسن سي عن الاي ال 5F؟ نعم هو اول الافيلابيلتي طبعا في وقت بس هو افيلابل تدور عليه يعني موجود تدور عليه هو افيلابل. كان جه فتره كانوا بيحطوه تحت اللاميلر السكيلر ما انا بقول لك لقوه بيوصل للسكيلر ودي كمان another thing اللي ممكن يوصل للسيلري بودي هنا هوت، ولكن the best is under the conjunctiva. بس العز ذا جنرال المشاكل بتاعته اقل بكتير من لا ما هي ولا بيكوز ات از تايتريتبل بتوقف. الكومبليكيشنز هنا اهو زي ما كنت بتقول اتس بلاب ليك ات هاز ا كورويدال ديتاشمنت كاتراك بروجريشن افكت ات هاز ممكن يعمل لي سترايل يوبيايتس لو وصل ممكن يعمل لي هايبوتيني ماكيولوباثي و هاز نو كورنيال ديفكتس زي 5 اند ثانك يو فيري ماتش. ودي نقفل انا شكرا على الصور اللي انت يا فندم الله يكرمك شاكرين الدكتور علي خليفه. ده يعني وحده الجلوكوما قامت على الدكتور علي خليفه والدكتور عربي والدكتور حسني والدكتور حامد اساتذتنا الكبار. طبعا يعني دايما بنتعلم منهم وما نقدرش نستغنى عنهم خالص. يعني احنا عايزين حد بقى ليه سيبرت انتيتي. ابراهيم حسن قوم تعالى. الدكتور ابراهيم حسن هيكلمنا النهارده عن انجل سيرجري ان كونجنتال جلوكوماز. انا مش عارف هو خطفها من مين. يلا اتفضل. بس انا عايز اقول ان شغله كده دلوقتي بس قبلكم اللي معاه موبايل دي سنه وقال لي كلام شويه. يعني احنا عايزين نحتفظ بيها اي حد يستفيد بيها على افتح اي حاجه. انا جاب
فين يا محمد؟ الثانية بتتعمل في الاسم. ثانية خلاص احمد انت بتشيل الفلاشة ليه؟ لا بس حطيتها كل حاجة. اتأكد ان الفيديو اشتغل خليك جنب عشان كل جاي. شوف ده بيقلب ولا فين؟ لا انا من هنا. بسم الله الرحمن الرحيم. هو بدايه الانجل سيرج زكريا بدايه الانجل سيرج دي في الكونجينيتال جلوكوما هي الفيرست تشويز عندنا لان هي بتنهانس النورمال ايكواس باثوي. الانجل سيرج في الكونجينيتال جلوكوما هم اثنين الجونيوتومي والترابيكولوتومي. نبدا الاول هنتكلم عن الجونيوتومي. نتكلم عن الجونيوتومي في الكونجينيتال جلوكوما. جونيوتومي فيرست انتروديوسد باي باركنز ان 1938. The procedure of choice in eye with no corneal edema and the minimum ocular and corneal enlargement. Goniotomy involves making horizontal incision in the midpoint of superficial layer of trabecular meshwork and covering an arc of 100 degrees. The aim of the goniotomy is to remove the obstructing tissue in the angle which causing resistance to the aqueous humor. Indication of goniotomy. هي طبعا الجونيوتومي الفيرست تشويس بتاعها بنعملها في البرايمري اوبن انجل جلوكوما لكن دايما شيل اول حاجه دي اللي هي نيونيتال جلوكوما. احنا بنقسم البرايمري اوبن انجل او البرايمري كونجينيتال جلوكوما ل ثلاثة ستيج. اول حاجه اللي هي نيونيتال او نيوبورن ودي اللي بتحصل او بتبرزنت في اول شهر. الثانيه اللي هي الانفانتايل جلوكوما اللي هي بتبرزنت في اول سنه ما بين اول شهر لاخر ايه لاخر سنه لاخر اول سنه. الثيرد تايب اوف ذا برايمري اوبن انجل جلوكوما كونجينيتال اوبن انجل جلوكوما ويتش كولد ليت اونست اور ليت ريكوجنايزد جلوكوما ودي اللي بتظهر بعد بعد اول سنه يعني بعد السنه الاولانيه. دايما اختار رقم 2 في الجونيوتومي. ما بنحبش نعمل جونيوتومي دايما اللي بتبرزنت في اول شهر ولا اللي بتبرزنت بعد اول سنه. النوع الثالث طبعا هو مش ابسولوتلي كونترا انديكيتد لكن انت ممكن تعملها. انا بقول لك ان المين تشويز اللي بتختار فيه جونيوتومي دايما بنعمله اللي هي بتظهر في اول سنه. سوري يعني انا استنى عليه انا شايف عنده كونجنتال جلوكوما والعين بتكبر لغايه ما الشهر الثاني. لا ده لو بيتبرزنت. ما هو في جلوكوما بيتبرزنت في الشهر الاولاني. انت في الشهر الاولاني استنى عليه. ما انا هقول لحضرتك هي الريزلت بتاعتها وحشه لو انت عملتها في الوقت ده. دي بيسموها الايرلي كونجنيتال جلوكوما او النيونيتال كونجنيتال جلوكوما. دي بتبقى بيسموها ترو لان هو بيكون في بطن امه وعنده الكونجنيتال جلوكوما. دي بتكون الريزلت بتاع الجونيوتومي بتاعتها وحشه. انما الجلوكوما اللي بتبريزنت بعد اول شهر غالبا الجونيوتومي بيجيب معاها ريزلت كويس. تمام فهي دي بس الفكره. لكن هي مش كونترا انديكيتد لكن احنا بنقول على البيبرز ازاي بتمشي مع انا عملتها في السيرج ديت بصراحه جونيوتومي. لا امال ايه؟ ما احنا بنتكلم على الجونيوتوم. الترابيكولوتومي انديكيتد فروم ذا فيرست داي. الجونيوتومي انديكيتد من الفيرست داي يعني انما بالظبط. انما الجونيوتومي طبعا رقم واحد لازم تكون الكورنيا كلير. رقم اثنين لو عملتها في الفيرست مانث بتبقى دايما الريزلت بتاعتها مش حلو. طب هل في حاجات ثانيه ممكن انديكيتد ان انت ده رقم واحد الفيجواليزيشن صعب. ثاني حاجه بتبقى بالظبط بالظبط دي حاجه. الحاجه الثانيه بتبقى برضو الاناتوم بتبقى فيري ديفيكالت جلوكوما. عمر الجونيتوم هجيب معاها ريزلت كويس. ثاني حاجه انت ممكن تعملها في الاسترج ويبر سيندروم. يعني هو طبعا الكلام اللي جاي ده كله بيبقى مش هيجيب ريزلت كويسه مع جونيوتومي لان مثلا حاجه زي الاسترج ويبر سيندروم مشكلتها الاساسيه هي انكريز الابسكليرال فينوس بريشر. فطبعا انت بتفتح باثوي علشان خاطر تعديها في النورمال باثوي لكن هو اوريدي مقفول بالايه بالبريشر العالي. نيوروفايبرماتوز تايب 1 هو تايب 1 ده اوريدي لان هو النيوروفايبرماتوز تايب 1 وتايب 2. تايب 1 ده اللي هو ديتيد سينسبيرس. تايب 2 اللي هو بيجي في التين ايج. فانت بتعملها في نيوروفايبرماتوز تايب 1 بيجيب ريزلتس كويسه والكونجينيتال روبيلا سيندروم مي بي انديكيتد فور جونيوتومي.
ممكن برضو تعملها في الاكزنفيلد سندروم. الاكزنفيلد سندروم اللي هي البوستيريور امبريوتوكسين مع الايس انوميلي لو معاها فيشل او دنتال او امبلايكال انوميلي, ده بيسموها الاكزنفيلد ريجر سندروم وبرضو بيجيب ريزلتس كويس. البيترز انوميلي ده لو انت لقيت كورنيا كويس, يعني لو لقيت ان الكورنيا كويسه مع البيترز انوميلي ممكن تعمل لها جونيوتومي. الحاجه المهمه قوي اللي بيجيب ريزلتس كويسه الانايريديا. الانايريديا من اهم العمليات اللي بتتعمل معاها هي الجونيوتومي, وسمتايمز الناس بتعملها بروفيلاكتيك. يعني في 75% من الحالات يبقى عندهم انايريديا وما عندهمش جلوكوما. في سام بيبرز بتانديكيت ان انت تعمل جونيوتومي في الحالات اللي هي ما عندهاش جلوكوما فوق از بروفيلاكتيك مانور. التيومرز اللي هو ليبرس الكيدني تيومرز اه طبعا الجونيوتومي مي بي انديكيتد ان كيس اوف كونجينيتال كاتراكت افتر كيس اوف كونجينيتال كاتراكت اند اولسو انديكيتد ان كيس اوف كرونيك انتيريور يوفيتيس اند كورتيكوستيرويد اندوسد جلوكوما. كل دي انديكيشن الجونيوتومي ممكن تعمل, اهمها البرايمري اوبن انجل جلوكوما ان ذا فيرست يير والانايريديا. بري اوبراتيف كونسيدريشن طبعا دايما بنحب ان احنا ندخل العين وهو التنشن بتاعه كويس. الكاربونيك انهيدريز انهيبيتور مي بي جيفن 1 ويكس براير تو ذا سيرجري اف ذا كورنيا از نوت ادكواتلي كلير. الدوز بتاعته هي 10 ل 15 ملي جرام لكل كيلوجرام, بتتقسم على 6 او 8 ساعات. بتجيب القرص اللي هو السيدامكس وبتحله في ال 5 ملي يبقى كل واحد كده بقى فيه 50. بتبدا بقى تدهوله على الايه على حسب اللويد بتاعه. لازم توقف الجلوكوما ميديكيشنز قبل الجونيوتومي بيوم. طبعا تدي انتيبيوتيك عشان الانفكشن والبايلوكاربين عشان تقدر تشوف الانجل كويس. طيب الجونيوتومي كل حالات الجلوكوما كل حالات الجلوكوما بنوقف الجلوكوما ميديكيشن قبلها ب 24 ساعه. ايه لا اللي هو الميديكيشن اللي بيعمل سبريشن الايكواسيومر, يعني مثلا حاجه زي الالفا تو اجونست وحاجه زي البروستاجلاندين نوت مانداتوري ان انت توقفها قبل العمليه, انما الايكواسيومر سبريسور هما دول اللي بيقفوا. ما بتوقفوش الامبلانت واي الامبلانت لازم توقف وامبلانت لازم تعمل كل طيب الجونيوتومي انسترومنتس احنا عندنا بنستخدم في الجونيوتومي تو انسترومنتس اللي هو الجونيوتومي نايفز اند الجونيوتومي لينزز. هنتكلم عن الجونيوتومي نايفز وايه المطلوب ان هي تبقى متوفره في الجونيوتومي نايف اللي انت بتستخدمها. اول حاجه ان الشافت تبقى تيبرينج اوفال اند سلايتلي لونجر ذان ذا دايمتر اوف ذا انتيريور تشيمبر. ذا وايدست بورشن اوف ذا شافت شود بي ايكوال تو ذا ويدث اوف ذا بليد. يعني ايه؟ يعني التب بتاع البليد بتاعتك لازم تبقى ايكوال للايه للشافت, علشان لما تبقى في الووند ما تبقى سيلينج الووند وتبقى ما يحصلش ليكج ويبقى الاي سي بتاعك فورمز. البليد هاف ا شارب بوينت فور انترينج ذا ترابيكولار مشورك اند ا شارب اند بي شارب اون بوث سايدز تو الاو تو ات تو كات رايت اند ليفت وذاوت هافينج تو روتيت ات انسايد ذا انتيريور تشامبر. يعني لازم الاي جي من الناحيتين تبقى شارب. زي مثلا ما هنشوف الانواع, اول ما عملوا القصه دي عملوا الباركنز نايف and الميومنز نايف, ودي تبقى كيرف النايف انت بتخش وي التب بتاعتها توارد السايد اوف ذا كورنيا, واول ما توصل جوه عند الانجل بتلفها وتبدا تعمل المانوفرز بتاعتها اللي هي الباركنز اند الميومنز نايف. في السوان نايف والام في ار, الاثنين دول من ضمن الاشهر الحاجات اللي بنستخدمها في الجونيوتومي. الجونيوتومي لينسز زمان كان في لينسز اللي هي بتبقى هاند هيلد لينسز لازم تثبتها بايدك اليمين او تثبتها بتوز ذا فورسبس. دلوقتي احنا بنتكلم او في لينسز لازم تعمل لها سوتشر في الكونجكتيفا. دلوقتي احنا بنتكلم على الهاند هيلد لينسز او الهاند لينسز ويز هاندل هاند هيلد لينسز او جونيو لينسز ويز هاندل. اول حاجه اللي هي الهيلث سيرجيكال جونيو بريزم, دي الدكتور محمد كان جايبها لنا في الوحده, في السوان جاكوب وفي الثوربي لينس. ايه الفرق بينها؟ يعني دي
في فيرتيكال وفي ساعات طالع يمين وساعات الهاند طالع شمال ديفرنت يعني مش عارف هي الهيل سيرجيكال جونيبريزم دي فيها رايت وليفت هو في رايت وليفت بس احنا كنا بنستخدم واحد احنا كنا شارين واحده وبنستعملها في الاثنين بس هو ليه الهاند الكيرفد مش عارف او يعني سام تايمز تبقى فيرتيكال وسام تايمز على انت ليه حرك ايدك اه جونيوتومي تكنيك علشان تعمل جونيوتومي يو هاف يو شود هاف اكسلنت فيجواليزيشن اوف ذا اي سي اوف ذا اي سي انجل اند ذس ريكواير جود بوزيشننج اند جود اسيستنس اند كلير كورني البوزيشننج اول حاجه يعني اشهر انجل بنعملها هي النزل انجل لان هي بتبقى تكنيكالي ايزير ذا سيرجنت ما تقدرش تعمل تيمبل اصلا لا طبعا صعب لا بس ممكن نعمل اللور يعني نعمل الانفيرو ونعمل الايه النيزل the surgeon sits temporal to the eye and the assistant sits opposite on the other side of the patient the patient's head is rotated away from the surgeon approximately 45 degree from the vertical and is secured firmly in the place يعني بتعمل بتقلب راس العيان 45 درجه away from you وبتلف الميكروسكوب برضو حوالي 45 درجه away from you عشان كل ده عشان تعمل جود فيجواليزيشن للايه للانجل يبقى انت رقم واحد بتقعد temporal to the patient رقم اثنين بتلتز هيد اوف ذا patient away from you about 45 degree رقم ثلاثة بتعمل تلتنج للميكروسكوب away from you 45 degree ده جود بوزيشننج الاسيستنس مهم جدا ان انت تعمل جونيوتوم يكون معاك اسيستنس The eye is لازم بتمسك الاي او الاسيستنت يمسك لك الاي بحيث ان هو يقدر يلفها يمين وشمال عشان تزود الانجل اوف اكسبوجر فانت ممكن تعمل تمسك الاي بحاجتين يا اما اللي هو تستخدم التوزد فورسبس توزد فيكسيشن فورسبس او تستخدم كونجنكتيفال سوتش زي كده في الصوره الاولانيه ديت هو هنا مستخدم تو فورسبس ماسك الكونجنكتيفا هنا بيمسكهم الاسيستنت ويلف بيهم وهنا او زي ما هنشوف في الفيديو كمان شويه برضو ماسك او بيعمل كونجنكتيفال سوتشر عند الليمبس علشان برضو الاسيستنت يمسكها ويبدا يلف معاه The assistant holds the eye and must be clearly instructed that لازم تعرف الاسيستنت ثلاث حاجات اول حاجه ان هو not to put pressure on the eye at any stage لان دوت ممكن يعمل loss the aqueous and the EC depth تاني حاجه نوت تو بول ذا اي عشان ده ممكن يعمل ديستورت الكورنيا تالت حاجه البرين اوف ذا ايريس شود بي بارالل تو ذا دايركشن اوف ذا نايف ثراست كلير كورنيا ده الريكويرمنت رقم 3 عشان تقدر تعمل جونيوتومي اف ذا كورنيا از نوت كلير ذا كورنيال ايبيثيليوم مي بي سكرابد اوف يوزنج بليد اور رابد اوف ابلاينج بوتل يعني ممكن تجيب كاتون بض فيها شويه الكحول 70% وتبدا تعمل واشنج اوف للايه للابيثيليوم او بنحط اللي هو الجليسرين او الهايبر اوزموتيك سوليوشن الكونسنتريشن ده مش عالي شويه في ايه الكحول 40% ولا 70% يعني اللي حضرتك برده شايفه بس الجونيوتوم ستيبس اول حاجه بتكريت ليمبال انسيجن ثرو ذا كلير كورنيا Intracameral viscoelastic substance is used to deepen the anterior chamber to protect corneal endothelium and the lens. طبعا انت بعد ما بتحقن الفيسكوالاستيك في الاي سي بتانتروديوس الجونيوتومي نايف وبعد ما تعدي الايج اوف ذا بيوبل تبدا بقى تعمل ابلكيشن للايه؟ لللينس بتاعتك يعني ما تحطش اللينس وانت لسه ما دخلتش النايف بتاعتك. Once the blade advances the opposite limbus the lens coupled with viscoelastic to minimize air bubble formation and then placed on the cornea. بتبدأ طبعاً البليد تيب is used to create a full thickness incision in the middle third of the trabecular meshwork just above the visible iris root وتبدأ تعملها swept circumferentially هتاخد حوالي 80 درجة يمين وشمال. Thank you.
عشان تتاكد فعلا ان انت ماشي كويس you have to see the iris root fall away from your blade as a white line. هتلاقي white line بينزل كده تحت البليد اللي هو الايه اللاين ده. لما تشوف الوايت لاين ده this is indicate a good job. لكن لو انت feel a gritty sensation at the tip of the blade زي ما تكون كده بتقطع اللوتس كور this is indicate the blade is too deep and is cutting the sclera which may result in bleeding. Sometimes the small amount of bleeding is common during goniotomy. طبعا بتقفل الوند بتاعك ب 10 0. That's lovely bleeding. اه او beautiful bleeding. Yes. تعالى شغلنا. Means communication with Schlemm's canal. طب هو ليه ما قدرش يعمل الوند ب just hydration؟ يعني الفكره ان انت عايز الأطفال every opening should be closed with a suture. أنا عندي حالات ده انت أول حاجة بتاخد اتنين conjunctival suture. أي فتحة صغيرة كبيرة تقفلها بسوتشر. بتاخد اتنين conjunctival suture عشان الأسيستنت يمسك منهم. واحدة عند الساعة 6 وواحدة عند الساعة 12. دوت لو انت بتخش من التمبورال سايد عشان تعمل انسجن في النيزل أنجل. وده الكومن. إيه؟ وده الكومن وده الكومن. ما انا بقول لك بتاخد عن 6 و 12 عشان اسهل تخش من على التمبورال سايد. بعد كده بتعمل الليمبال انسيجن. في ناس تحقن مايكول عشان تقدر تشوف الانجل افضل وفي ناس مش بتحقن وتحقن على طول من سايل. بعد ما دخلت دي كده دي كده السوان لاين فهيت ماشيه جوه الانجل وده الوايت لاين اللي بيفول تحت الايه السوان لاين. This is indicate a good job. This indicate a good positioning للايه للنايف. الوايت لاين ده indicate anatomy. ده اللي شوال بي لاين مي بي بيبقى كلوزد مع كلوزد في الكورنيا ومي بي ان هو بيفول يعني بس هو مش مكتوب بالظبط هو ايه يا فندم. دي حاجه. الحاجه الثانيه طبعا انت لما تعمل ده بيبقى الاسيستنت بيروتيت شويه يمين انتورت واكستورت عشان يوريك مور ايه هو باش اصل الفكره ان في الكونجينيتال الدنيا بتبقى لو ايه كمل يا باشا سكير سبير ورقه. طيب الادفانتج اوف ذا بنيوتومي ان هي ليست روماتيك سيف رابيد كان بي ريبيتد سبيرز ذا كونجكتيف فور بوسيبل ليتر سيرجن. ديسادفانتج اوف بنيوتومي يس يعني انت عملت النهارده في نيزل انجل ممكن بعد شهر تعمل اذر سايدز اذر سايد لا نو نيفر تو بي ريبيت ان ذا سيم سايد يس يس ذس ادفانتج ان هي نوت بوسيبل اف ذا ميديا از هيزي ريكوير سبيشال انسترومنت زي النيد بتاعتها واللينس نيد اكسبيرينس سيرجن بوسيبيليتي اوف تروما تو ذا كورنيا انسيليوم اند انجل اند لينس بيست بروجنوزس فور انفانت بريزنتنج ايرلي and treated between first month and one year. ده افضل سن تقدر تعمل فيه جونيوتومي. worst prognosis with elevated pressure and cloudy corneal at birth. ده بالنسبه للاولانيه اللي هي الجونيوتومي. والله بس باشا اختلف كتير يعني في بيبرز والله احنا طلعنا حوالي 70% بس اي ثينك ان هو اقل من كده بشويه. كنا عاملين حوالي 50 يا باشا في الجونيوتومي في الاساس. عملنا كتير عملنا شغل كتير بس اي ثينك ان هو اقل من 70%. لا فاضل للترابي كويس في 60 لا هو ممكن يوصل ل 60% ويز ميديكيشن ويز ميديكيشن اللي هو الهبصات. خش خش انا ايوه دي ايوه دي طبعا الجزء الثاني ميديكيشن ليها اللي هي الكهوب دبل هو ما حدش لا هو ما حدش وصف في الكهوب في الكونجينيتال فاحنا مش هنتكلم عليه. الدكتور يوسف المره اللي فاتت اتكلم عن دي يا باشا ولا الثانيه كونجينيتال دي ولا الثانيه لا الثانيه يا ابني انت كنت فاتحها اي يا باشا. حاضر ترابيكولوتومي
رقم 2 في الانجل سيرجري اللي هي الترابيكيلوتومي. اللي يا فندم الفيلد هتري اوبريت بقى بانجل سيرجري. الانجل سيرجري فيلد هتعمل بقى ترابيكيلوتومي و وعلى حسب ما لسه اقول انجل سيرجري. يعني انت بتكمل بانجل سيرجري ما مشيتش معاك الانجل سيرجري بتخش بقى ترابيكيلوتومي وسام تايمز ممكن تقلب بقى بفالف. Trabeculotomy first introduced by Porin and Smith in 1960. It could be used in all cases of glaucoma in children regardless of corneal clarity. It involved the cannulation of the canal of Schlemm with subsequent repeated rupture through the trabecular meshwork into the anterior chamber. هي زي ما الدكتور محمد عرض بالظبط هي قريبة جدا من Trabeculotomy في البداية. يعني انت بتعمل clear corneal traction suture. We followed by conjunctival flap maybe fornix based or limbal based. لازم انت بتعمل كونجكتيفال فلاب تشيل جزء من التنون عشان تقلل شويه الرياكشن اللي ممكن يحصل مع الاطفال. تعمل فاشنينج للسكليرال فلاب. لكن لو انت ناوي تعمل ترابيكيلوتومي خلي السكليرال فلاب بتاعتك دايما تكون ديب. او زي الراجل ده زي الراجل ده ما عامل كده هو عامل الفلابه بتاعته يا اما تعمل الفلابه بتاعتك ديب كده او تعمل ديب سكليريكتوم عشان توصل للترابيكولار للشليم كانال اسهل. شليم كانال از لوكيتد باي سلولي تيبنينج. بتعمل 2 ملم راديال انسيجن في البوزيشن اللي هو ما بين الجنكشن ما بين الوايت اند البلو وين وير وايت ميتس بلو. شليم كانال ويتس فور يو. شليم كانال از انروفد باي كيرفول ديسكشن لاير by layer until the egress of small amount of aqueous. تفضل تعمل radial incision وتعمل له deepening لغاية ما يحصل aqueous يطلع أو sometimes blood يطلع. فضل يا. يعني عارفين في ما هو ده اللوكيشن اللي نقدر نتعرف. ده اللوكيشن أنا أتوقع وين the flow means the white ويبقى هنا. أتوقع إيش؟ لا كبرة العين. Yes. Where to locate in posterior? Yes, more posterior. More posterior. هي برضه باشا فيها جزء سنس شويه. نعم. فيها جزء سنس شويه. سنس شويه. بأمانة فعلا. يعني من كتر ما بتشتغل انت بتبقى حاسس ان هي هنا. اه. وده فكرة بالراحة يعني. اه. وهو في كذا حاجة. You can locate it. لو انا بعد ما بعمل الفلاب بتاعي الاقي اجريس of fluid طالع من الكونكتيف شانلز من كانال شيب. This is the site. The site. Yes. يعني خصوصا لما بتعمل ديب فلاب بتشوف اجريس من كمان بيطلع من كانال شيب فيسلز اللي هي فيسلز اللي هي بتعمل انت قاطعها. يعني الكونكتيف فيسلز دي لوك ات ات هي بتعمل اجريس. هنا هنلاقي ان كانال شيب. من الجنان ده قبل ما تقرر هتفتح فين to ensure the accuracy of the incision. طبعا عشان تتاكد ان انت فعلا في مكان الشلمس كانال بيتعدي 5060 برولين في الشلمس كانال المفروض تمشي معاك ايزلي. يعني Trabeculotomy is gently threaded into the canal and swept into the anterior chamber and this rupturing the internal wall of Schlemm canal and trabecular meshwork. طيب احنا اول modification للترابيكيلوتومي احنا هنقولهم بسرعة اللي هم الاولها اللي هي الفيسكو ترابيكيلوتومي. هي بالضبط زي الترابيكيلوتومي بس بنحقن هيلون جي في. انشغلتها زي محمد. طيب بس يعني ايه بس مش اي هيلون اللي هو الهيلون جي في او الهيلون فايل بتبقى يعني الهيلون العادي ده المفروض ان هو بيقعد من يومين لثلاثه انما الهيلون جي في ده ممكن يقعد من خمس لسبعة ايام. هيفي هيلو هو دي الفيسكو ترابيكيلوتومي. هي بالظبط زيها زي الترابيكيلوتومي بس بتحقن في الشليمز كانال هيلون جي في عشان يبعد الايجز بتاعه الكاتد شليمز كانال. انت اول حاجه بتعمل مع الترابيكولوتو هنشوف حالا دلوقتي هو هنا بيعمل فاشنينج للكونجكتيفال فلاب بعد كده كوتري فاشنينج للسكليرال فلاب. طبعا هو
فطبعا الفيديو المفروض يبقى الكواليتي بتاعته احسن من كده، بس بدون ذكر اسماء الدكتور محمود حامد كان المفروض يعمل ايديتنج وما عملش اي حاجه. You need at least 300,000 to get a good video. لاسباب مش خارجه عن ارادته غير ان هو مكسل بس. دكتور محمود التكلفه بتاعت الهاي ديفينيشن دخلت 250 بيعمل هنا طبعا الريديال انسيجن وبيبدا يحقن. هو ده الهيلون جي في بيبدا يحقن هيلون جي في في الشليمز كانال. الفرق في الصوره فظيع. بيحقن مره ناحيه الرايت ومره ناحيه الليفت. مش احنا كان عندنا فيديوهات تانية المفروض تتعمل ايه اللي عمل لها ايديتنج احسن من كده، بس من غير ما نذكر اسماء وما عملهاش. This is fake. لا مش فيك. لا دي من الحالات بتاعت الرساله اللي فات عليها 5 سنين. انت فاكر يا باشا؟ باشا المشكله ده كده ترابيكيلوتوم. بص عشان تتاكد ان انت في الجود بوزيشن لازم تشوف لمعه الترابيكيلوتوم تحت تحت الايدج اوف ذا سكليير، وبعدين بتعمل سنتر بيتر رابشر للانترنال وول اوف ذا شليمز كانال. انذر سايد لا ده كان ترابيكيلوتوم اللي هو اسمه ماكفيرسون ترابيكيلوتوم مش الهرمس. ترابيكيتوم لا ترابيكيلوتوم يا باشا ما تلخبطنيش. في بعدك بعد ما بتخلص برضو بتحقن الهيلون جي في. ما احنا قلنا بندكك خيط عشان بس نجاست نتاكد. لسه هيجي في الموديفيكيشن. لا لسه هتيجي في الموديفيكيشن. حاضر يا باشا. الموديفيكيشن الثانيه للترابيكالوتومي اللي هي التراب تراب. افتح محمد. الموديفيكيشن الثانيه للترابيكالوتومي اللي هي التراب تراب. بعد ما تعمل ترابيكالوتومي بتفتح اللي هي السكلروستومي وتعمل ترابيكيلكتومي. ده الهارمس تربيكيلوتوم اللي هو العادي. شايف التشايننج بتاعت الشليمز بتاعت التربيكيلوتوم ده واحده من الجود بوزيشننج ان انت ماشي فعلا في الشليمز كانال. انت شايف انها بوستيرور ازاي؟ شايف البوزيشن بتاع الكانال. البوزيشن بتاع الكانال بوستيرور. لو انت دخلت بالترابيكيلوتوم ولقيت معاك حته من الكورنيا طالعه سي ديسمنت حته من الايريس بتتحرك يبقى انت في بوزيشن مش مظبوط. ممكن تبقى سوبرا كرويدال او سب سكليرال. المفروض انت داخل في الشليمز كانال لا بتلمس لا كورنيا ولا بتلمس ايريس ما تلاقيش الايريس بتتحرك خالص. وبعد كده بتعمل ترابيكيلوتومي ودي بيسموها تراب تراب واحده من الموديفيكيشن اوف ترابيكيلوتوم. بتاخد الاستيش بتاعتك عادي خالص زي دكتور محمد موريني. الحاجه الثانيه اللي هي السيركمفرنشال ترابيكيلوتومي او 360 ديجري ترابيكيلوتومي دي واحده من الموديفيكيشن اوف ترابيكيلوتومي. ممكن نعملها ب ممكن نعملها بالبرولين 6-0 او نعملها بالالومينيتد مايكرو كاثيتر. انت بعد ما رفعت الفلابه وعملت الريديال انسيجن ووصلت للشليمز كانال بتبدا تريدنج ال هو ده بيتست كده البوزيشن بتاع الشليم كانال. دي الالومينيتد مايكروكاستر بيبدا يدخلها بيسموها الاي اللي هي الاي تراك بيبدا يدخلها في الشليمز كانال ويدككها لغايه ما تلف من دي اسمها 360 ديجري ترابيكيلوتومي لاني انت بتطلعها الفيسكو ترابيكيلوتومي دي بتبقى بالسريد وبتسيبه جوه صح. في هنا ايوه الفايبر اوبتيك هنا بتنور اهيت علشان تعرف انت ماشي في انهي بوزيشن. هو بيفضل يلفها لغايه ما تلف 360 درجه حوالين الليمبس. احنا عملنا اكتر من حاله عندنا بالبرولين 6-0.
وبعد ما بتطلع من الاوبزيت سايد بتخش وتحقن ميثايل علشان ما يحصلش تاتش للايه للابيثيل للاندوثيليوم. لازم الخطوه دي مهمه جدا، لازم تحقن هيلون او ميثايل ثرو ذا باراسينتيسيس علشان ما تلمس الكورنيا بتاعتك. وده هنا ال 360 ديجري ترابيكولوتومي، دي بيسموها ترابيكولوتومي اب اكسترنال. اخر موديفيكيشن من الترابيكولوتومي اللي هي الترابيكولوتومي اب انترنو او بيسموها جونيوسكوبي اسيستد ترابيكولوتومي. الجونيوسكوبي اسيستد ترابيكولوتومي ان انت هي 360 ديجري ترابيكولوتومي لكن اب انترنو، بتستخدم فيها حاجه من اتنين، يا اما تستخدم حاجه اسمها ترابيكيتوم زي ده، دي حاجه اسمها ترابيكيتوم بتقطع بيه الانر ايج اوف ذا شريمز كانال، عامل زي وليده واسه زي دوسه الفيكو كده، الاولانيه الريجيشن وبعد كده الكاتنج، بيدخل برده المايكرو الومينيتد كاسيتر فيها عشان اما تلاقي مثلا عيان وتلاقي كاتب مكتوب لك ان هو عامل جي اي اي تي، يبقى انت فاهم اللي هو الجونيوسكوبي اسيستد ترابيكولوتومي. في بعض الاحيان تلاقي ان العيان ده عامل ولا حاجه، دي اصعب طبعا ومحتاجه انسترومنت اكتر اللي هو المايكرو فورسبس والحاجات دي، انما ملهاش اي ميزه يعني. نفس القسطره دي كمان مش موجوده، القسطره دي فعلا ما هيش موجوده بسهوله، وبس برضو بنعملها بالبرولين، يعني ممكن تعمل برولين تزيد. كل دي بتبقى في الحالات اللي هي موشن ادفانسد كوماز ولا حالتنا، هي دي انديكيتد. وخلي بالك حضرتك دي بتشتغل برضو في الاولد ايج، يعني ممكن تعملها في البرايمر وبنانجل جلوكوما. كده السكسس ريت عالي جدا، عالي جدا في في الادلت وفي الكونجينيتال، يعني 306 دي ترابيكولوتوم يجيب ريزلت حلوه جدا. بينزل التنشن يعني ممكن بيتحسن التنشن لغايه 16 و15 في بعض الاحيان من 30ات. ويوصل 30 و37 والله كمان مش صعب في بعض الاحيان. ثانك يو. شكرا دكتور ابراهيم على الانفورماتيف برزنتيشن ديت. احنا باقي عندنا 4 توبكس، ممكن يبقوا 5 مش عارف الوقت بتاعنا هيبقى ايه. الجماعه بتوع مينا فارم طبعا يعني بنشكرهم تاني على انهم دايما بيسبورتنج اور ايفنتس. عايزين يقولوا حاجه كده عن المنتجات بتاعتهم، تقدر تفضل دكتوره مريان. ندي بريك للناس شويه. اتفضل هتشيلي هنا اللي شغال. صباح الخير، ازاي حضراتكم؟ يعني دايما بيسعدنا ان احنا نكون موجودين مع حضراتكم هنا. الاول احب اعرف الشركه مينا فارم. احنا مينا فارم زي حضراتكم طبعا عارفين احنا اللي معانا بوشند لامب القطرات من زمان في مصر وما زالت معانا. مينا فارم احنا عندنا مصنع بيصنع ادويه لينا وبيصنع ادويه اندر لايسنس. اندرس زي حضراتكم اكيد عارفين الدوكسيوم، الدواء اللي معروف في اكتر من 56 كونتري وورلد وايد باسمه دوكسيوم 500. واحنا كان بنصنع او فتحنا اول مصنع بيصنع البيولوجيكال مولكيولز او البايوتكنولوجي، احنا اللي دخلناها الميدل ايست. ليه بقول كل ده؟ علشان بس اثبت لحضراتكم انه قد ايه احنا مينا فارم بنسعى دايما ان احنا نكون يعني في حسن اختيار حضراتكم. ودايما حضراتكم لما بتكتبوا لنا اي روشتة فيها ادوية لينا، هي يعني ده بيبقى الالتيميت بتاع نجاحنا، ان احنا قدرنا نكسب ثقة حضراتكم اللي نقدر نوصلها بعد كده للبيشنتس عشان نكمل حلقة التريتمنت معا، يعني سواء احنا كشركة بنصنع الدواء او حضراتكم بتكتبوا
الدرج وفي الاخر البيشنت ياخده عشان نوصل للتريتمنت في حلقه مع بعض. لانه احنا الميشن بتاعتنا انوفيشن ميد افوردبل، دايما دكتور رفيق البرديسي صاحب الشركه بيحاول دايما ان هو يجيب كل الادويه الانوفاتيف اللي في العالم بس ان فيري افوردبل برايس يلائم الايجيبشن ماركت. عشان كده وي لونشت recently Natoftiol and Natoftiol Plus قطرات antibiotic بس new molecule. حضراتكم توافقوني ان احنا مشكلتنا في الانتيبايوتكس انه مع كثرة استخدامها we got resistance منها. عشان كده العالم كله كان لازم انه يكتشف new molecule. وزي ما حالكم عارفين ان الامينوغليكوسايدز بيتميز بالبرود سبيكترم لجرام نيجاتيف وجرام بوزيتيف، فتم اكتشاف عالميا مولكيول اسمه النيتلمايسين. اتس ا فاليبل مولكيول ومولكيول موجوده في اوروبا بقى لها 10 سنين، لكن عشان هي غاليه شويه فكان انتشارها في العالم ما كانش بالسرعه المنتظره. بس قدر دكتور رفيق ان هو يجيبها مصر النيتلمايسين اللي هي من جروب الامينوغليكوسايدز زي ما اتفقنا بيتميز بجرام بوزيتيف وجرام نيجاتيف اكتيفيتي اجينست جرام بوزيتيف جرام نيجاتيف اكتيفيتي، وانه هي سميناها النيتوفتيول والنيتوفتيول بلس. النيتوفتيول هيكون عباره عن النيتلمايسين والنيتوفتيول بلس معاه الديكساميثازون كالكورتيزون والنيدد لحالات الانفلاميشن اللي حضراتكم بتحتاجوا فيها تستعملوا كورتيزون. طيب برضو لما احنا كمينا فارم لما بننزل برودكت لازم يكون عندنا ايفيدنس بيست كافيه، ترايلز جايدلاينز ان هو مجربه في اكسبيرينس منه كويسه، وكمان انه يعني اقدر النهارده اقول ان هو برضو كسب خبره حضراتكم وكسب اكسبيرينس حضراتكم من فيدباك حضراتكم انه اتس ريلي ا جود مولكيول. طيب الحقيقه ان احنا لما هنيجي نتكلم على النيتلمايسين عايزين نقارنه بكل الجروبس اللي موجوده في الايجيبشن ماركت. فلو احنا قارناه بجروب الامينوغليكوسايدز هنلاقي ان هو كان عنده حتى سسبتبيليتي حتى للسترينز اللي كانت resistant للجنتامايسين والتوبراميسين they were susceptible مع النيتلمايسين، وده بروف ويأكد النظرية ان هو the first نيتلمايسين فبالتالي the least resistance، وعشان هو newly introduced فبالتالي ان هو it's a new molecule فبالتالي الresistance منه يعني ما اقدرش نقول معدومة لكن هي the least الموجودة في الايجيبشن ماركت. عشان كده لما هو قورنا بالاذر من نفس الجروب الامينوغليكوسايدز لا كان هو استسبت بنسبة 90% شوت سسبتابلتي حتى مع السترينز اللي كانت ريزيستنت للجنتامايسين وللتوبراميسين. طيب لما جينا قارناه بقى بالكينولونز اللي هي الاذر جروب كان برضو كان يفرق معانا جدا او لزمه ان هو قد ايه افكتيف البوست انتيبايوتيك افكت. فزي ما حضراتكم شايفين هنا في الترايل ان وان ات واز كومبيرد تو الكينولونز قد ايه ان البوست انتيبايوتيك افكت مع السودوموناس والستافيلوكوكس اللي هم يمكن اكتر سترينز بتواجه حضراتكم في الاوكلر انفكشن، فانه قد ايه كان اعلى من الكينولونز جروب 2.4 اور فيرسس 2.1 1.5 اور فيرسس 1.4 اور للكينولون جروب. كمان لما اتعمل ستاديز كده على كل المولكيولز اللي ممكن انها تكون موجوده او الموست مولكيولز يوزد او اشهرهم او اكثرهم نجاحا في الاوكولر انفكشنز ازاي كان في منهم الريزيستنت وايه السسبتبل لكل السترينز، وحطينا حاولنا حتى نحط كل السترينز اللي ممكن تصيب العين. يمكن كان على التوب الموكسي فلوكساسين اللي حضراتكم طبعا بتثقوا فيه وكلنا بنستخدمه ويمكن هو يمكن اكتر حاجه بتستخدم، لكن برده كان النيتلمايسين شود اعلى منه سسبتبلتي لسترينز كتيره ما قدرش الموكسي فلوكساسين يعمل لها يعني يقدر ان هو يقضي عليها. however النيتلمايسين succeeded in this. كمان بيفرق مع حضراتكم جدا ان بوست اوبرتيف ان احنا يفرق معانا النورمال ريبيتلايزيشن، يفرق معانا جدا بعد ما نعمل عمليه انه يرجع الابيتلايزيشن ترجع تو ذا نورمال، وده اللي بناكده لحضراتكم مع النيتلمايسين. وكمان نو ساينز اوف توكسيستي من استخدامنا للنيتلمايسين او للناتوفتيول. فاينلي برضو احب اعرض على حضراتكم الترايلز اتعملت على النيتوفتيول بلس يعني اللي هو النيتلمايسين معاه الديكساميثازون، والحقيقه ان هي كانت هيد تو هيد مع توبراميسين ومعاه برضو الديكساميثازون. كانت في ايه؟ كانت بوست سيرجري طبعا، وكان في يفرق معانا ان احنا نقلل الريزوليوشن للباربر كونجكتيفال هايبريميا، يعني نقلل الهايبريميا اللي حاصله بوست سيرجري. فزي ما حضراتكم شايفين كان 93% سكسس مع النيتوفتيول بلس فيرسس 75 مع التوبراميسين ديكساميثازون تريتد جروب. مش بس كده كمان كان يفرق معانا انه احساس البيشنتس بالفورين بودي وبالستيكنس والبليرد فيجن كلها كانت بيتر اساين مع النيتوفتيول بلس جروب، وعلى الاي او بي ان هي مع اليتش في التو ارمز مع استخدامنا للديكساميثازون في التو برودكتس.
فتو كونكلود انه نت اوف تيول ات ذا فيرست نتلمايسن نتلمايسن او نت اوف تيول او نت اوف تيول بلس اور ذا فيرست نتلمايسن موجودين في الايجيبشن ماركت, فبالتالي ذا ليست ريزيستنس. نت اوف تيول از ريكومندد باي الامريكان جايد لاينز. النت اوف تيول شود سبيكتروم اوف اكتيفيتي كومبيربل تو كينولون, هاير سسبتابيليتي لجنتامايسن وتوبرامايسن ريزيستنت سترينز, وكمان بناكد لحضراتكم سيفتي بروفايل ويز نو ساينز اوف توكسيستي, بالعكس ان بيحصل نورمال ري ابيثيلايزيشن. وطبعا انا بشكر حضراتكم اللي بدا يكتب النتلمايسن او النت اوف تيول, وقد ايه انه حضراتكم يعني يعني رجعتوا لنا بفيدباك كويس عنه, خاصه كمان ان احنا ممكن نستخدمه لوايد ريج سوري او لكل الاعمار, فده برضو اللي بياكد السيفتي بروفايل بتاعه النتلمايسن او النت اوف تيول نت اوف تيول بلس برودكتس لمينا فارما. سوري دكتور ثانك يو يا دكتور, حضرتك مش اصلا بتستخدم الامينو جلايكوسايد جروب كجروب, فبالتالي يس لانه دوت من تمام ما هو ده امينو جلايكوسايد. يس يا دكتور يس يس ثانك يو دكتور ليكونيا, يعني الديبر هيبقى اقل بكتير, يعني احنا بنتكلم برضو يعني ما عندناش ترايل قد كده انها تقول, بس يعني ممكن ناخد يور اكسبيرينس, لكن احنا بنتكلم دايما على الاوكيولر انفكشن يعني. اوكي الاوفتاتروف لحالات الجلوكوما, يعني الميتنج النهارده كله تقريبا جلوكوما, فاحنا برضو بنشكر برضو حضراتكم على السبورت للاوفتاتروف الاوفتاتروف بلس, لان هم قدروا ان هم يعملوا سترايكنج البالانس للافيكاسي وكومبلاينس للافوردابيليتي. طبعا زي حضراتكم عارفين انه اوفتاتروف بلس هم ترافوبروست ومعاه تيمولول اوفتاتروف بلس, فان هو طبعا زي حضرتك عارفين برضو عن الترافوبروست ان هو اكتر مولكيول تقدر انها تنزل لنا الاي او بي ب 25 ل 33%, وده طبعا اعلى ريدكشن للاي او بي اللي هي مرغوبه برضو لدى حضراتكم. بيتر كومبلاينس لانه بيتميز الترافوبروست ان هو اتس يوزد وانس ديلي, ويفضل ان هو يعني ايفنينج, واخر حاجه ان هو ذا موست افوردبل ترافوبروست موجود في الايجيبشن ماركت, اوفتاتروف اند اوفتاتروف بلس متوفرين كترافوبروست وترافوبروست معاه تيمولول. ليه ارخص؟ عشان اخر برودكت نزل يا دكتور, فاحنا نزل هو دايما دي حاجه ريجوليشنز بتاعه يعني هيئه الصيادله او هيئه تسجيل الدواء برايسنج يس برايسنج ايشوز, انه لازم بتاخد من اقل سعر من اللي قبليك. ده بوليسي يعني yes. دي ثانك يو ده ايجيبشن بوليسي. فاينالي يعني لاست بات نوت ليست بيقولوا انه الدوكسيوم بقالنا 50 سنه في الايجيبشن ماركت, دوكسيوم 500 الوحيد المولكيول كالسيوم دوبيسايليت يوزد فور دايابيتيك ريتينوباثي, مش جايين نقول ان هو بيعالج, لان زي حضرتك طبعا عارفين دايابيتيك ريتينوباثي از نوت ا تريتد ديزيز, لكنه بيقلل البروجريشن. لو كان الدايابيتيك ريتينوباثي بيزود مايكرو انيوريزم وات بروجريسز طول ما البيشنت مش عامل مونيتورنج للجلوكوز ليفل بتاعه, لكن الدوكسيوم هيقدر تو بروتكت فروم فيردر كومبليكيشن طول ما البيشنت مش عامل كنترول على جلوكوز ليفل. طبعا احنا بنتكلم على بيشنت مش قادر يعمل كنترول, بيشنت عمل كنترول وسكره تحفه وكل حاجه عنده كويسه سيبه في حاله, لكن احنا بنتكلم طبعا على بيشنت مش عارف يعمل, اللي هو معظم الشعب المصري اللي مش قادر ان احنا نظبط السكر زي ما بنقول. فزي ما احنا مهم ان احنا نحافظ على كل وظائف الجسم, مهم قوي ان البيشنت اللي عنده دايابيتس يحتفظ بعينه وان بالرؤيه بتاعته بالفيجن بتاعته كلير لغايه يومه الاخير, ده من حقه. فعلشان نقدر نحافظ على ده to protect him علشان يقدر يعيش شايف clear vision, نديله دوكسيوم twice daily, مش هنحمل عليه كتير, بالعكس احنا will save him وهنخلي compliance بتاعته احسن ويقدر يعيش حياه اسعد. twice daily يا دكتور would be better, لانه هو 1 جرام is الدوز يعني مش غالي قوي يا دكتور. في حاجات اغلى كتير. الحياه غاليه جدا بس يس توايس ديلي دكتور ثانك يو. ده كان 2017 يا دكتور, بس احنا يعني الايام بتجري بسرعه. ثانك يو ده حقيقي, ده كان سبب ساعتها حضرتك كان في كرايسس عالميه بسبب الدولار واليورو, زي حضرتك عارفين ده دواء من سويسرا, فكان بس شويه يعني ريجوليشنز. لا مش احنا
ده حاجه ثانيه يمكن. لكن الدوكسيوم كان فكرتها يعني فاينانشال ايشوز بس ان هو يجي من سويسرا، لكن كل حاجه اتحلت. وبعدين هو سعره عالي عشان كده هو كل حاجه اتحلت تمام ومتوفر جدا جدا جدا. الدوكسيوم هو عامه الدوكسيوم هو بيعالج كل المايكرو فاسكولار كومبليكيشنز. باختصار الدوكسيوم هو صديق للدايابيتيك بيشنتس، يعني بيحميه من كل المايكرو فاسكولار كومبليكيشنز، بيحميه من سي في اي، بيحميه من دايابيتيك ريتينوباثي، نيفروباثي، نيوروباثي، وكمان للهيمورويدز الدوكسيوم مارفلس افكت بيتاخد. بس هنا بقى فور تريتمنت، يعني يمكن دول كرونيك ديزيزز، فان هو البيشنت بيعيش عليه وبيعيش عليه فور لايف وداوت اني كومبليكيشنز. اما في الهيمورويد فايتس يوز فور تريتمنت. ثانك يو سو ماتش. وبنأكد تاني ان احنا الجرعه 2 كبسولز ده المينيمم دوز. ثانك يو فور يور سبورت. ولو في اي كويشنز او اي فيدباك او على مينا فارم برودكتس، ثانك يو سو ماتش فور يور اولويز فيدباك. ثانك يو. شكرا دكتورة مريان، ومتشكرين تاني المينا فارم دايما سبورتنج اور اكتيفيتيز، دي مش اول مره ليهم يعني. دلوقتي احنا هيكلمنا الدكتور ابراهيم حامد عن الانجل كلوجر جلوكوما، which is one of the most important topics that we should know it by heart because this is a real emergency. السلام عليكم. ان شاء الله هنتكلم على الانجل كلوجر جلوكوما. هي ان شاء الله محاضره لايت وسريعه ان شاء الله، مش هناخد وقت باذن الله. مبدئيا الانجل كلوجر ديفايند باي ات از ان اناتوميكال كونفيجوريشن ان ويتش ذير از ميكانيكال بلوكج اوف ذا ترابيكولار مشورك باي ذا بريفرال ايريس. It can be classified into primary, there is no secondary pathologic condition, أو secondary لو في definite pathology نقدر نتهمه يعني إن هو السبب في الكلوجر يعني. هنبدأ الأول نتكلم على primary angle closure. في risk factors للdevelopment of the angle closure. Number one, race. It is common in East in Asian يعني. والاوكلر بايومتريكس طبعا السمول اي، المايكرو كورنيا، الشالو انتيرو تشامبر. ات از فيري كومن لو الانتيرو تشامبر ديبس اقل من 2.1 مليمتر. طيب انذر فيري امبورتنت فاكتور از ذا ثيك لينز، وده مهم جدا. الايرس لينز انترفيس او الثيك لينز او الهاير فولتنج اوف ذا انتيرو لينز سيرفيس، ده مهم جدا في الباثوفيسيولوجي اوف ذا انجل كلوجر. نعم فندم. الانكريز ذا لينس ثيكنس. هو النقطة الكسائية من المحاجراني ليه مش ايشن بيبل هي سبيرة عندي بكلوجر رغم ومعظمهم عندهم مايوبيا، والمايوبيا ده هيتنا عارفين بيبقى فيها ديب تشينجز. تمام صح؟ فازاي يبقى مايوبيك وفي نفس الان تايم انجل كلوجر؟ هو الفكره فندم مش كده، مش بتلاحظ ان الايجنتس دايما عندهم مايوبيا؟ هي الفكره في ان المايوبيا الاكسل الونجيشن بيبقى مينلي في البوستيريور سيجمنت. فهم لو ان الايشيان صحيح هم عندهم الانسيدنس بتاع المايوبيا اعلى، ولكن المشكله اللي عندهم الاكسل لينس في البوستيريور سيجمنت، اما الانتيريور سيجمنت عندهم ستيل شالو. تمام. نعم هو في اليانج ايج اكتر يا ابو ريت. نعم في الوايت ريز اللي هو اكتر. لا الايشن اكتر، الايشن اكتر. لا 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 هو اكتر انسيدنس في الايشن، حتى الفاميلي هيستوري يعني في الايشن 6 مور تايمز يعني، انما في الوايت بيبقى الريسك فاكتور في الفاميلي هيستوري عندهم حوالي يعني توايس بس دبل ذا ريسك يعني. نعم في الصعيد. تمام ماشي. طيب احنا يا جماعه فضلكم سيبوني اكمل، احنا عاملين هنا خلاص لو سمحت.
حاضر الريفراكتيف الريفراكتيف ايرور طبعا ده فيري امبورتنت. انت عارفين طبعا الهايبروب بيبقوا عندهم شورت اكسيال لينس وشورت انتيرور تشامبر ديبث. طيب الباثوجينيسيس او الباثوفيسيولوجي, احنا عندنا الكلوجر ده او الكونتاكت ما بين البريفيرال ايريس للتربيكولار مش ورك مي بي ترانزيانت اللي احنا بنسميه ابوزيشنال كلوجر, او ممكن يبقى بيرمننت اللي هو خلاص بقى في ساينيكيال كلوجر. طبعا بنقدر نفرق ما بين الاثنين عن طريق اللي هو الديناميك جونيوسكوبي باستخدام الفور ميرور لينس يعني. طيب السبب اللي وراء الكلوجر او الكونتاكت اللي حصل ده, يعني احنا لسه قايلين ان هو بيبقى فيه ريلاتيف بيوبيلاري بلوك في الايريس لينس انترفيس, وده معظم الحالات. انما في نسبه كبيره جدا من الحالات اللي هو يعني مع الريلاتيف بيوبيلاري بلوك بيكون في سبب تاني مهم اللي هو البلاتو ايريس كونفيجوريشن, وهنتكلم على البلاتو ايريس كونفيجوريشن بعد شويه بالتفصيل اكتر من كده يعني. طيب دي فرق يعني, ده صوره, الصوره اللي على الليفت سايد دي يعني دي وايدلي اوبن انجل, كل الاستراكشرز بتاعت الانجل موجوده من اول السيلري بودي باند السكيلر سبير والبيجمنتد والنون بيجمنتد ترابيكولار مشور والشوال بي لاين. الصوره اللي على الرايت سايد هنا الانجل كلوزد, احنا بس مش شايفين غير يعني الايريس والكورنيال ويدج يعني. طيب هما قسموا الانجل كلوجر اللي روبيان جلوكوما سوسايتي اتقسمت ل 3 جريدز. رقم واحد اللي هو الانجل كلوجر ساسبكت اللي هو فيه جاست بس ايريدو ترابيكولار كونتاكت يعني 180 ديجري او اكتر, بس ما حصلش اي دامج, ما حصلش انكريزد انترا كرينيال انكريزد انترا اوكولار بريشر. المرحله الثانيه ان خلاص بقى فيه دامج وبقى فيه بريفرا انتيرو سانيكيا او الانترا اوكولار بريشر اليفيتد, بس ستيل لسه ما فيش اوبتيك نيوروباثي ولا في فيجوال فيلد تشينجز. لو حصل اوبتيك نيوروباثي او حصل فيجوال فيلد تشينجز يبقى احنا كده دخلنا في البرايمري انجل كلوجر جلوكوما. طيب لو احنا يعني حبينا نتكلم بقى على المانجمنت بتاعهم واحده واحده, هنبدا بالبرايمري انجل كلوجر ساسبكت. ده يعني بيبقى اكزامين او يعني ديسكفرد كده باي روتين اكزامينيشن. طيب لو احنا لقيناه فعلا او عملنا جونيوسكوبي ولقينا ان في كونتاكت بس لسه التنشن مش عالي, لسه ما فيش بريفرال انتيرو ساينيكيا, طيب ايه المفروض ان احنا نعمله لبيرسون زي ده؟ مش هنسميه لسه بيشنت يعني, وان كان هو فيري سسبتبل يعني. طيب اهم حاجه بالنسبه لنا الكاونسلنج, يعني ان احنا نعرفه كويس السيمتومز بتاعه الاكيوت اتاك, ولازم ان هو فورسيك ميديكال اوفثالمولوجيكال كونسلتيشن لو حصل السيمتومز دي في اي وقت, وطبعا هنبه عليه موضوع الفولو اب دايما. طيب هل نعمله بروفوكاتيف تيستس ولا لا؟ في كونتروفيرس, احنا ممكن ندخله ليه في اكيوت انجل كلوجر جلوكوما. تمام. والايرودوتومي نعمل ولا برضو ما نعملش؟ الزاب ستادي كان في ستادي اتعملت على بتقارن, عملنا يعني بعض الناس من البرايمر انجل كلوجر ساسبكت ايرودوتومي وناس تانية الكنترول ما عملهمش, لا ما فيش فرق ما بين الاثنين يعني, وبالتالي الايرودوتومي برضو يعني نوت بروف ان هي تمنع ان الانجل كلوجر ساسبكت يدخل في انجل كلوجر جلوكوما بعد كده. ولكن يو هاف تو كونسيدر لو الهاي ريسك بيشنت, لو البيشنت انت مش عارف ان هو مش هيتابع معاك, مش هيعمل فولو اب كويس, او في فاميلي هيستوري يعني, تبقى يعني شود بي انديفيدوالايزد يعني اكوردنج تو ذا بيشنت يعني. طيب لو دخلنا على المرحله الثانيه ان خلاص اوريدي العيان التنشن بتاعه عالي او حصل فيه بريفرال انتيرو ساينيكيا, البيشنت ده شود بي تريتد يعني. البيست مانجمنت او الستاندرد مانجمنت ان احنا هنعمل له ليزر بريفرال ايرودوتومي, ده يعني ويل ريليف ذا بيوبيلاري بلوك كومبوننت, وهيقلل البوتنشال ان الانجل كلوجر اللي حصل يكمل ويبقى كومبليت كلوجر يعني. طيب طبعا مع بعد عمايل الليزر بريفرال ايرودوتومي, مش يعني ما ينفعش ان احنا نكتفي بكده, لازم يبقى فيه ريجولر وبريودك فولو اب وبريودك جونيوسكوبي, لان نسبه كبيره منهم برضو بيحصل بروجريسيف انجل كلوجر بعد كده. فاحنا يعني ما نعملش بي اي ونقول خلاص كده ان البيشنت ده بقى سيف ومش هيدخل في جلوكوما يعني. طيب الحل الثاني في الحالات دي اللي احنا كنا بنتكلم في ان الباثوفيسيولوجي
السبب الاساسي اللي هو الايريس لينس انترفيس بروبلم. طيب طب فكرنا في حل تاني اللي هو ان احنا نشيل اللينس خالص حتى لو كلير لينس، حتى لو كلير لينس. وفي ستادي اللي هي الايجل ستادي قارنت ما بين البريفرال ايرودوتومي واللينسكتومي في الحالات دي، ولقوا ان اللينسكتومي بيدينا بيتر كنترول وبيتر لايف ستايل وبنقلل الميديكيشن كمان لو احنا عملنا اللينسكتومي ان ايفن كلير لينس. طيب المرحله الثالثه، المرحله بقى الاصعب اللي هو البيشنت خلاص بقى دخل في جلوكوما، بقى في فيجوال فيلد تشينجز، بقى في اوبتيك نيوروباثي. في حاجه مهمه جدا هنا ان احنا او يعني احنا دايما على طول واحنا نواب كنا بنتكلم في ان البرايمري او الانجل كلوجر جلوكوما دي حاجه اكيوت بس، يعني احنا دايما بنجلكت ان الكرونيك فورم بتاعه الانجل كلوجر، والحقيقه ان الكرونيك فورم هي المور كومن عن الاكيوت فورم او الاكيوت كرايسيس اللي احنا بنشوفها. بيحصل فيه جرادوال اسيمتوماتيك ساينيكيال كلوجر، ده الكومن او الموست كومن بريزنتيشن، والدياجنوزس بتاعها بيبقى كتير قوي ان هو بيبقى كونفيوزد مع البرايمري اوبن انجل جلوكوما. نفس الفيلد تشينجز ونفس شكل الديسك ونفس السيمتومز بالظبط يعني. طيب وبالتالي فاحنا بناكد برضو تاني على اهميه الجونيوسكوبيك اكزامينيشن لكل الجلوكوما بيشنت، حتى لو عيان جاي لك كبير في السن وانت سسبكت ان هو ده اوبن انجل جلوكوما، لا لازم يو هاف تو اكزامين ذا انجل فيري ويل انت يو اكسكلود الكلوزد انجل جلوكوما. طيب المانجمنت بتاع الكرونيك، هنبدا بالكرونيك لان هي زي ما احنا قلنا هي الموست كومن، طبعا برضو هيبقى البريفرال ايرودوتومي. بس البريفرال ايرودوتومي هنا يعني في كونتروفيرس شويه، هل لو الانجل او يعني لو الانجل مقفوله بالكامل 360 ديجري هل هيفيد ولا مش هيفيد، دي حاجه. الحاجه الثانيه ان لو الانجل مقفوله وانت عملت بي اي، البيجمنت ديسبرشن اللي هيحصل ده ممكن يدخلك في او يرفع التنشن جدا ويبقى انتراكتبل للتريتمنت، وانت هتبقى محتاج ساعتها لازم تعمل فلترنج سيرجري. طيب في الحالات المايلد او اللي ممكن تمشي بميديكال تريتمنت بس، نفس برضو الميديكال مانجمنت بتاعنا سواء الايكو سابريسنت دراجز او الاوت فلو انهانسنج دراجز. الاوبشن برضو اللي معانا تاني دايما كومبارابل مع البريفرال ايرودوتومي اللي هو الكاتاراكت سيرجري، ولقوا هنا ان تقريبا بيدينا كومبارابل افكت للفيكوتراب او يعني اللي احنا الكاتاراكت اكستراكشن كومبايند مع الترابيكولوتومي. فبنأكد تاني ان الكرونيك فورم اوف ذا انجل كلوجر جلوكوما از فيري امبورتنت وات از فيري كومن عن الاكيوت كرايسيس اللي احنا بنشوفها، وانت يو هاف تو دايجنوز ات اند يو هاف تو دو جونيوسكوبي ان افري جلوكوما بيشنت. طيب الاكيوت اتاكس احنا ممكن نقسمها يعني احنا قلنا المرحلتين سب اكيوت والاكيوت فورم. السب اكيوت البيشنت بيدخل في ريكرنت ابيسودز اوف بليرد فيجن وهيلوز، والهيلوز دي عندنا حاجه يعني فيري امبورتنت في الجلوكوما سيمتومز. فدايما البيشنت اللي بيشتكي من هيلوز اوف لايت او هيلوز اراوند ذا لايت يو هاف تو سسبكت السب اكيوت برايمري انجل كلوجر في البيشنت او في السيمتومز ده. المعظم الفيجوال سيمتومز اللي البيشنت بيشتكي منها بتريزولف سبونتينيوسلي، خصوصا مجرد ما هو بيدخل ينام ويحصل مايوزيس، والبيشنت ده ان بتوين اتاكس بيبقى الاي او بي از يوجوالي نورمال ويبقى ممكن يبقى ميزد بسهوله جدا في الدايجنوزيس. ف يو نيد تو هاف ا هاي اندكس اوف سسبشن اند اجين يو هاف تو دو جونيوسكوبي ان ساتش بيشنت. دايما بناكد على الجونيوسكوبي في علشان دي ديتكت الانجل كلوجر ابنورماليتيز عامه يعني. المانجمنت لو انت خلاص يعني شخصت البيشنت ده ان هو يعني بيدخل في سب اكيوت برايمري انجل كلوجر اتاكس، يو هاف تو ديل لايك ذس لايك ذا برايمري انجل كلوجر، ان انت ممكن تعمل له بريفرال ايرودوتومي او تعمل له لينز اكستراكشن. طيب الحاجه بقى اللي هي الكرايسيس بالنسبه لنا في الموضوع اللي هو الاكيوت انجل كلوجر جلوكوما، يعني اكيد طبعا كلنا شفناها السيمتومز بتاعتها بيبقى العيان سيفير بين اوكولر بين بيرستنج وهيدك وبليرد فيجن ورينبو كالرد هيلوز اجين اراوند لايت، وبيبقى معاه اكيوت سيستميك ديستريس زي النوزيا والفوميتنج. الساينز احنا ممكن ناخد بالنا هنا من الصوره كده من اول الكونجنكتيفا والسيلري انجكشن، كورنيال اديما، الاليفيتد اي او بي طبعا باين في ابيثيليال اديما كمان، والميد دايليتد سلاجشلي الرياكتيف بيوبل،
ويعني لو عرفنا المفروض ان احنا في البيشنت دول كمان نبص على الانجل نعمل لهم جونيوسكوبي لو قدر. طبعا هو بيبقى صعب في ممكن صعب في الاول عشان خاطر الكورنيا القديمه, بس الجونيوسكوبي ان ساتش بيشنت ممكن تريليف الاتاك, خصوصا لو احنا عملنا دايناميك جونيوسكوبي بالفور ميرور ممكن الكومبريشن اللي احنا هنعمله ده يعني يلغي البيوبيلاري بلوك اللي موجود ويفتح لنا الانجل ريسيس. تمام. تمام. ماشي. طيب في الاكيوت انجل كروجر جلوكوما مانجمنت او الكرايسيس, يعني احنا عندنا الاستراتيجي بتاعنا, احنا بنفكر ان احنا بريك ذا اتاك وكلير ذا كورنيا. الحاجه الثانيه ان احنا الابلاي ذا ديفينيتيف تريتمنت. الحاجه الثالثه ان احنا سيف ذا اذر اي. طيب هاو تو بريك ذا اتاك, انا لسه بنتكلم على ان الدايناميك جونيوسكوبي كان بي بنفيشال بات, بس لو عرفت تعمله انما يعني في معظم الحالات بيبقى في كورنيال اديما ومش هتقدر تشوف الانجل. الحاجه الثانيه الجلوب كومبريشن اوفر ذا سنترال. مكتوب اكبر حاجه ميسنج هنا ان احنا ما عندناش انترافينس كاربونيك انالايز. يعني انا اشتغلت فيه بره كان كل الحالات دي بتبقى ريليف, احنا مشكلتنا هي مش موجود عندنا, احنا بره كان موجود فكان بيحل كل المشاكل. سمعت موجود ايوه بيحل كل المشاكل. ده فن اكيو في الاكيوت اتاك. نفرق الاكيوت من الكرونيك كرايس, يا حضرتك بتتكلم على ان كرونيك ودخل في اكيوت اتاك. اها مع على على السيمتومز يا فندم. احنا بنتكلم على حاله زي دي جايه بالشكل كنا قديمه تمام بدروبس. او هايبر توريك سلاين سوليوشن. هو في كل اتاك يكون كونجستيف اللي كنا ديما بتقل شويه, كنا ديما بتقل شويه عند اول الاشز الايس بي فيها اتوفيك باتشز وصلت اتوفيك باتشز الفيجن بيقل خالص. ماشي بنا. طيب يبقى احنا قلنا في حاجه مهمه اللي هو الدايناميك جونيوسكوبي والجلوب كومبريشن اوفر ذا سنترال كورنا زي ما الدكتور سيد قال, وطبعا ممكن كيرفول باراسنتيزيس وان كانت دي يعني محتاجه كيرفول باراسنتيزيس فعلا. طيب الحاجه الثانيه اللي هو ندي كربونيك انهيدريز انهيبيتورز مش افيلابل. اتفضل. تمام. اكيوت تمام. طيب الحاجة التانية هندي طبعا توبيكال ايجنتس بتاعتنا, واحنا عارفين ممكن ندي بيتا ادرينرجيك انتاجونست او الالفا 2 ادرينرجيك اجونست او البروستاجلاندين انالوجز. طبعا المايوتكس هتبقى كونترا انديكيتد في حالة زي كده, خصوصا لو في سيفير اليفيشن للانترا اوكولار بريشر عشان الاسكيميك ايريس يعني مش هيرسبوند, وممكن هي كمان تكزاجريت او ترفع الانترا اوكولار بريشر. الهايبر اوزموتيك ايجنت لو فيلير للانيشال ميديكال تريتمنت, يعني لو احنا خلاص او العين التنشن جاي عالي جدا اوفر ذان 50 فاحنا هنبدا بالهايبر اوزموتيك ايجنت. احنا عندنا ممكن ندي حاجه اورال زي الجليسرين والدوز بتاعته 1 تو 2 جرام بير كي جي بير دوز, يعني تقريبا حوالي 5 ملي بير كي جي, وممكن البيشنت يكرره بعد خمس ممكن يكرره مره تانية. يعني الحاجه الثانيه الانترافينوس مانيتول دوز برضو 1 2 جرام بير كي جي بير دوز, يعني تقريبا برضو 5 ملي بير كي جي. لا الفكره في الجليسرين لا يفضل ان احنا مش
المانيتول اه ممكن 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 لا لا يا ابني هو المشكله بتاعته في الكاردياك والعيان ممكن يدخل في ثرومبوتيك اتاك لا لا سيربرال هيموريدج ويخش في سيربرال هيموريدج لا ايوه لا سيربرال هيموريدج لان البرين بينكمش فبيعمل سيشن بس تمام لازم زي ما التكاتب ما يزيدش عن 20 مينتس او 30 مينتس يعني تمام مش اقل من ربع بير مينت اه هو هو ان هو لو انت عطيت المانيتول على لونج تايم زي بنتريت اه بارادوكسيكال افكت تمام اه يعني بدل ما هو يودي تنشن هيعلي هي الفكره في الهايبر اوزموتيك ايجنت عامه ان هي بتعمل اوزموتيك جريديانت ما بين البلاد بريشر ما بين البلاد وما بين الفيتريس فبتسحب الفلويد من الفيتريس في الحالات دي بيبقى في ديستربد للبلاد ايكوس لا ما انا فاهم انا بقول لحضرتك هو اللي بيحصل ان المانيتول هيدخل جوه العين هيبقى انترا اوكولار وبالتالي هيرفع هو الايه هيعمل بارادوكسيكال افكت تمام يا فندم 20% ماشي الديفينيتيف تريتمنت ان احنا نعمل برضو نتكلم على البريفرال ايريدوتومي او فيرسس اللينس اكستراكشن سيفنج ذا اذر اي يو هاف تو لوك تو ذا اذر اي لو في سيم انجل كونفيجريشن وخلاص فانت لازم هتعمل برضو هناك بي اي علشان خاطر البيشنت ده ما يدخلش في اتاك طيب تلت البيشنت اللي بيدخلوا في اكيوت انجل كروج برايمري يعني ما بنلاقيش او يعني فيهم باثولوجي مختلف شويه البلاتو ايريس كونفيجوريشن او البلاتو ايريس سندروم هنا بيبقى الايريس فلات وبيبقى في مشكله في السيلري بودي يعني غالبا بيبقى السيلري بروسيسز انتيريورلي روتيتد واخده البريفرال ايريس وهي اللي بتقفل بيها الانجل وممكن ما يكونش فيه بيبولاري بلوك في الحالات دي دي اذا كومن فايندينج في اليانجر سبجكت suspected لو انت السنترال انتيرور تشامبر انت شايفه ان هو وايد يعني مش ماشي مع الديب اه تمام مش ماشي مع الايه مع الانجل كلوجر ممكن لو عملت جونيوسكوبي هتشوف حاجه مميزه اللي هي الدبل هام ساين وبتبان برضو سواء معانا جونيوسكوبي او لو عملت يو بي ام هيبان البلاتو ايريس سندروم ده الموست كومن ريزون اوف ابرزيستنتلي نارو انجل افتر بريفرال ايريدوتومي يعني البيشنت خصوصا في اليانج بيشنت وانت عملت له بي اي وعملت له انسكتومي وستيل التنشن عمال بيعلى فانت يو هاف تو سسبكت ذس نعم فهمت بيفرال ايريدوتومي بس ليه بيفرال ايريدوتومي لا في الحالات ايه بتاعت البلاتو ايريس اكيد كونجستيف جلوكوما لا لا صعب يبقى ثيكند وكونجستد ايريس بالظبط عشان كده انت ممكن تعمله على فترات في نفس اليوم تمام بدات دلوقتي مور ذان وان سيشن يعني تمام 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 ما احنا هنتكلم على المانجمنت بتاع او يعني تمام تمام ده شكل البلاتو ايريس لو احنا شفنا الصوره بتاعه الجونيوسكوبي اللي على اليمين احنا هنا في الايريس بيبقى فولوينج الكيرف بتاع اللينس في الاول فبيبقى فيه فيرست هامب اللي هو في سنترالي وبعدين في كونكافيتي او ديبريشن وبعدين فوق السيلياري بودي قبل الانجل على طول بيحصل فيه هامب تاني بسبب السيلياري بودي اللي زي البريفرال ايريس وقافل بيه الانجل الصوره برضو باينه على الليفت سايد في اليو بي ام ده ذا دبل هامب ابييرنس سواء باي جونيوسكوبي او اليو بي ام طيب المانجمنت بتاعه يعني ستيل ايفولفنج وفي يعني ديفرنت فرايتيز ممكن نمشي زي ما الدكتور عبد المعز بيقول لونج تيرم مايوتيك ثيرابي للبيشنت دول او برضو لو احنا شاكين ان في سام سورت اوف بيبيلاري بلوك نعمل برضو بي اي او الانسكتومي او ليزر بريفرال ايريدو بلاستي ارجون ليزر بريفرال ايريدو بلاستي ده ممكن يخلي الانجل وايدند ويعمل كونتراكشن للايريس بعيد عن ممكن يزود التنشن الانجل ليزر بريفرال ايريدو بلاستي بيطلع سيلز تمام بيطلع بيجمنتيشن في التنشن بس يعني اكون كنترول ميديك تمام هو بيتكلم على البلاتو ايريس مش الاكيوت اتاك الاكيوت اتاك مش هيلحق تعمل ايريس بلاست بالظبط تمام انت الموضوع تاني برضو دايما بعد كل مانوفر احنا بنعمله لحالات الانجل كلوجر دايما لازم ريبيتد جونيوسكوبي لان معظم البيشنت ما ينفعش نكتفي بمانوفر واحد ونسكت لا هو برضو ممكن يحصل بروجريسيف انجل كلوجر
الموضوع التاني ما يعني هنكتفي بس بان هو نتكلم بس على الاسامي بتاعته كده. سكندري انجل كروجر, وده ممكن يبقى تو تايبس, وذ بيبولاري بلوك او وذاوت بيبولاري بلوك. واللي ما فيهوش بيبولاري بلوك بيتقسم برضو مره تانية, سواء كان بوشنج ميكانيزم او بولينج ميكانيزم, يعني حاجه زق الايرس من ورا, او بولينج ميكانيزم من قدام الانتيرو تشامبر يعني. طيب النوع الاولاني اللي هو سكندري انجل كلوجر ويز بيوبيلاري بلوك, غالبا بيكون لينس انديوسد كلوجر زي الفيكومورف الجلوكوما او الاكتوبيا لينس او المايكروسفيروفيكيا. في الثلاث حالات دول اللينس نفسها هتعمل بيوبيلاري بلوك, او الافيكيك طبعا ممكن الفيتريس نفسه ممكن يقفل البيوبل, او السودوفيكيك خصوصا في الانتيرو تشامبر, عشان كده لازم بنعمل فيهم بريفرال ايريدوتومي. الكاتيجوري الثاني اللي هو السكندري انجل كروجر وذاوت بيوبيلاري بلوك, احنا قلنا متقسم لانتيرو بولينج ميكانيزمز اللي هو بيحصل كونتراكشن, يعني مثلا النيوفاسكولار جلوكوما بيحصل كونتراكشن للفايبروفاسكولار ممبرين وبيشد الايريس يقفل بيه الانجل. نفس الميكانيزم بيحصل في الاريدو كورنيال اندوثيليال سندروم, بيبقى فيه ابنورمال اندوثيليوم behaves like the epithelium, مفيش no contact inhibition, وبي continue to proliferate لحد ما يوصل للانجل وبعدين بيكونتراكت, والكونتراكشن ده بيقفل لنا الانجل. نفس الميكانيزم برضو في الابيثيليال and fibrous ingrowth, ودول commonly occurs after trauma and after surgery if there is war poor wound healing, او لو حصل iris incarceration in traumatic برضو او post surgical incision. الميكانيزم الثاني اللي هو البوستيرو بوشنج ميكانيزم, في حاجه بقى في البوستيرو سيجمنت طبعا اهم حاجه فيهم اللي هي المالجنانت جلوكوما او الايكواس ميس دايركشن سندروم. الايكواس نفسه بيزود الفيتريس فوليوم والفيتريس بيبوش على الايرس ويقفل الانجل, او لو في سيلري بودي سويلنج او انفلاميشن او سيلري بودي سيست او تيومر او كرويدال ماس او كرويدال سويلنج كرويدال افيوجن بوستيرو سيجمنت تيومرز ريتينوبلاستوما او سبيس اوكوبانج ماتيريالز السيليكون اوفر فيلينج ممكن يعمل كده, او لو جاز بابل والانتيرولي ديسبليسد لينس اللينس قفلت هي من ورا عامله بوشنج للايريس, او انسيركلينج ريتينال باند او سكليرال باجلز. دي الاسباب بتاع سكندري انجل كروجر جلوكوما, طبعا كل واحد فيهم يعني مانجد اكوردنج تو ذا كيز, وده يعني موضوع طويل شويه. فثانك يو. شكرا دكتور ابراهيم على الانفورماتيف ليكتشر. احنا التوبيك الثاني هيكلمنا الدكتور نهاد عن كاتراكت عند جلوكوما, وده توبيك مهم قوي قوي يعني لان يخص الجميع. السلام عليكم. السلام عليكم. بسم الله الرحمن الرحيم. قال سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. في الحقيقة هنتكلم في عجالة عن المانجمنت اوف كونكرنت كاتراكت اند جلوكوما, يعني بمناسبة ان الاولد ايج غالبا او في نسبة كبيرة او منهم بيبقى معاهم كاتراكت اند جلوكوما. في الحقيقة عشان ما انتوهش من بعض, انا بتكلم على الكاتراكت هون سيرجيكالي انديكيتد ان انت تعملها, بتكلم على الجلوكوما تحديدا على الاوبن انجل جلوكوما, لان احنا لو بنتكلم على يعني انتيوميسنس مثلا حصل فخلاص المانجمنت معروف. لو بنتكلم على اذر تايبس اوف جلوكوما فكل حاجه لها مانجمنت. انا بتكلم على اوبن انجل جلوكوما مع كاتاركت, وبالتالي هبدا اسال لو انا عندي كاتاركت اند جلوكوما هل هشتغل على تو بروسيدرز في نفس السيشن ولا هقسمهم, ولو هاخد الديسيجن ده هاخده ازاي, و which is better for each patient.
خلينا نقول الاول ايه مميزات كل حاجه وايه عيوبها. لو انا بدات بالفيكو بس ايه اللي هيحصل؟ لو بدات بالتراب بس ايه اللي هيحصل؟ ولو عملت كومباينيشن بين التوب بروسيدرز ايه اللي هيحصل؟ وفي الاخر هنقول الريكومنديشن باذن الله. لو انا عملت كاتاركت الون في بيشنت عنده كاتاركت اند جلوكوما، انا كده عملت يعني الفيجوال ريكفري سريع، البيشنت طلعت له ايه اللي هيبقى مبسوط من الفيجن. ولكن وبرضو الكاتاركت في البرايمر اوبن انجل برضو بتحسن الاي او بي، يعني هتنزله من 3 ل 5 درجات حتى لو هي اوبن انجل غالبا في نسبه كبيره. يعني خلينا نتكلم على الماجوريتي وعلى حسب اللي صار اللي اتعملت. يعني هو بس في حالات معينه، في حالات اللي هي سيكلنس واحده يعني كانها سام سورت كورونيك انجل كلوجر، الحاجات التانية في سودو اكسفوليشن. اما في الستريت فورورد كاتاركت اللي هي ما هيش عامله ستيبس في الانتيريور سيجمنت اناتومي او عامله ديبوزيشن فصعب انها تحسن. والله يا فندم هو انا والله فندم مش هو احنا انا بتكلم على اوبن انجل، بتكلم على اوبن انجل ومش بتكلم على كلوزد انجل خالص. الكاتاركت في الاوبن انجل يعني في كما يعني في معظم الاستاديز بتنزل التنشن حاجه بسيطه، لان الاي سنس ده افلام يعني بيريح شويه، ده بيحسن الدرينج شويه. خلاص بالظبط تمام. طيب ايه الديس ادفانتج لو انا بدات بالكاتاركت بس في عيان عنده كاتاركت في جلوكوما؟ غالبا والمشكله بتاعتنا ان ممكن يحصل سبايكس في الاي او بي بوست اوبراتيف، وده حاجه يعني لو العيان ده مش كنترول ده او في الجلوكوما ده حاجه فيري هازارد. الحاجه الثانيه انا كده برضه ما قللتش التنشن قوي. طيب ده بالنسبه لو انا بدات بكاتاركت بس، ايه الادفانتج والديس ادفانتج؟ لو انا بدات بتراب بس، طبعا التراب يعني لو انا بقارنها بالكومباند بروسيدور فهي اسرع، ولو انا بقارنها بالكومباند بروسيدور فهي مور سبيرور في الكنترولنج في اي او بي. يعني انا بعمل تراب الون وفيكو تراب، لا معظم الناس تقول ان الكنترول اوف اي او بي افتر تراب الون از بيتر ذان ذا كومباند بروسيدور. ديس ادفانتجز بتاعت الكلام ده، خلاص البيشنت دلوقتي ما حاسس ان هو استفاد في الفيجن حاجه، والتراب نفسها او الميديكيشنز اللي انا هديها ممكن تزود او تجيب اصلا كاتاركت للمريض. طيب لو انا هعمل كومبايننج ما بين التو بروسيدرز هعمل فيكو ترابيكليكتومي، انا هنا يعني خلاص بدل ما كنت هعمل انافيزيا مرتين عملت مره واحده، بدل ما كنت هدخل البيشنت وان تريب تو ذا ايفريتنج روم احسن من مرتين، ده بيدي كونفيدنس للمريض كوست سيفنج، وانا كده حسنت الفيجن وحسنت الاي او بي الاثنين في سيشن واحد. لكن على الديس ادفانتجز بقى هنقول هل الاي او بي كنترول زي ما هو في التراب لوحده؟ احنا قلنا اغلب الاستاذ تقول لا. الحاجه الثانيه الريهابيليتيشن بيبقى اطول شويه. وفي هنا بقى حاجه يعني هل وده سؤال دايما بينطرح، هل الكومبليكيشنز بتاعه الفيكو ترابيكليكتومي اكتر من الكومبليكيشن بتاعه الفيكو لوحده او التراب لوحده؟ هو يعني غالبا لا، ما عدا نقطه واحده. يعني هو الكومبليكيشن بتاع التراب ممكن يحصل في الكومبايند بروسيدر، الكومبليكيشن بتاع الفيكو ممكن يحصل في الكومبايند بروسيدر، لكن لو انا بضم الاثنين على بعض انا زودت قوي التايم بتاع العمليه. لو انا بعمل 10 دقائق كل واحد او ربع ساعه، بدخلت نص ساعه مع المريض، بالذات الناس الاولد ايج، الناس اللي عندهم انكنترولد اي او بي، الناس اللي عندهم ثينس كليره، الناس الهاي مايوبس، دول ممكن انا بعرضهم اكتر لفرصه ان انا ادخلهم في سوبرا كورويدال هيمرج. ده كمميزات وعيوب كل حاجه من الثلاثه. انا محتاج اسال نفسي الاسئله دي علشان خاطر اخد ديسيجن. رقم واحد، وضع ترابيكليكتومي الون would be more successful than combined procedure. ايوه هي فعلا more successful. الحاجه الثانيه، لو انا عندي functional تراب اتعملت وعندي بليب كويسه والفانكشن بليب، هل ده هيتاثر لو انا عملت سكندري كاتاركت سيرجري بعدها؟ ايوه هيتاثر. وبناء عليه في النقطه دي انا محتاج احدد ايه الريسك فاكتورز وايه التايمنج اللي هعمله. لو انا بدات بالتراب، احنا هنقول في الريكومنديشن في الاخر احنا ممكن ما انا هتكلم فيه الريسك فاكتورز في النقطه دي بالذات. لو انا عملت تراب وخدت منها ريزلت كويسه، فانا عندي كذا ريسك فاكتور عشان اتجنب ان انا افقد الريزلت دي او اقلل منها لو انا عملت فيكو بعد كده. رقم واحد التايمنج، هعمل فيكو بعد التراب قد ايه؟ معظم الاستاذ بتقول ان الانفلاميشن بعد
اللي هو هيحصل في الفيكو هيأثر على الفانكشن بتاع التراب لو انا اشتغلت قبل 6 شهور بعد التراب. وبالتالي لو الدنيا تسمح يبقى انا ااخر الايه بالظبط. رقم 2 الايج زي ما استاذنا قال في الاول، الشباب الصغيرين او الناس اللي هم يعني الفايبروتيك اكتيفيتي فيهم عاليه شويه، دول اكيد هيخشوا في انفلاميشن اكتر من الـ من الـ من, من التانيين. برضو الاي او بي، لو انا عندي الاي او بي قريب من 10 او قليل قوي، هو غالبا الفكره كلها ان التراب لما يتاثر مش هيتاثر كتير قوي برضو، يعني هيرفع حوالي 3 او 4 درجات في الاي او بي. فلو انا عندي اي او بي حوالينا 10 11 12 انا هرفع لحد 14 او 15 انا ويل ستي ان ذا ان ذا ان ذا تارجت زون. تمام. واخيرا التايمنج، احنا قلنا على التايمنج وده من اهم الحاجات ومهم جدا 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 في حالات الكاتراكت دي، الايريس مانيبيليشن. معظم الانفلاميشن اللي بيحصل بسبب الايريس مانيبيليشن، وده اصلا حاجه برضو من التشالنجنج كيسز اللي موجوده. حضرتك هتروح فين؟ عيان الجلوكوما خد مايوتكس كتير، بقى عنده كرونيك مايوزس، انا محتاج اتعامل مع الايريس ده انترا اوبرتيف. العيان ده ممكن يكون عنده سوليوسيفيليشن زي ما اساتذتنا قالوا، برضو ممكن العيان ده ممكن يخش في كومبليكيشنز من فيكم، ممكن يحصل له فيتراس لوس، عنده ويت زونيول، عنده سوليوسيفيليشن، وده حاجه برضو بتعمل ريسك اكتر على الايه على التراب. فاحنا محتاجين ناخد بالنا من الحاجات دي عشان نتجنب الجزئيه دي. سؤال خامس، اتفضل. خامس فيرس، ما ده لسه هيجي، ده لسه هيجي. انا هنا اتكلمت لو انا عندي تراب، انا عملت تراب بالفعل، ايه اللي ممكن يعني اتجنبه عشان خاطر ما بوظوش لما اعمل فيكو بعد كده. يعني انا كده اعتبرت انا بدات بالتراب الاول، ودي ليها حالاتها هنقولها دلوقتي. هل التراب بعد الكاتراك سيرجري افكتيف از لو التراب اتعملت لوحدها خالص بعيد عن الكاتراك؟ يعني هل الفيكو مثلا لو انا عملت فيكو النهارده وجيت بعد منه عملت تراب، التراب ده شغال كويس ولا في مشكله؟ في الغالب الفيكو ما بيأثرش، اللهم الا في حكايه الانفلاميشن، وزي ما اساتذتنا قالوا احنا هنستنى برضه من 3 ل 6 شهور علشان خاطر الانفلاماتوري ريزيدوال انفلاميشن اللي موجود يعني يكون راح خالص بعد الفيكو، ساعتها انا اقدر اعمل تراب. ده لو الوقت يسمح، لو المريض بتاعي يسمح ان انا اخره من 3 ل 6 شهور بعد الفيكو. هل الكومبليكيشن ريت بيزيد؟ احنا اتكلمنا في النقطه دي. الريكومنديشن على حسب ما نشرته الكنديان اوفثالموجيكال سوسايتي سنه 2009، هنقول انا هاخد الديسيجن كما في الحالات دي بالظبط. لو انا عندي فيجوال سيجنيفيكانت كاتراكت ان بريزنس اوف اي لي جلوكوما، والجلوكوما دي كانت ويل كنترولد بوان او تو ميديكيشن او بليزر ترابيكولوبلاستي، يعني انا بتكلم في مريض دلوقتي ويل كنترولد جلوكوما وعنده كاتراكت سيجنيفيكانت، ده اعمل له فيكو خلاص. رقم 2، لو انا عندي كاتراكت والمريض ده ان كنترولد اي او بي، يبقى انا ان كنترولد ده اللي هو بور كنترول ادفانسد جلوكوما ادفانسد كابل ادفانسد فيلد تشينز، يبقى انا في الحالات دي ابدا بالتراب الون، وبعدين سيفرال مانثز ليتر زي ما قلنا من 3 ل 6 شهور اقدر اعمل الايه الفيكو بعد كده، عشان انا كده ما اعرضش نفسي للريسك بتاع سوبرا كورويدال هيموريج مع الادفانسد جلوكوما ان كنترول جلوكوما. واخيرا لو انا عندي بيشنت سيجنيفيكانت كاتراكت وذ مودريت تو ادفانسد جلوكوما، انا هشتغل على الكومبايننج ما بين تو بروسيدرز في نفس السيشن اللي هو الفيكو والتراب. يبقى ده الاجابه لسؤال حضرتك، امتى اعمل تراب الاول، امتى اعمل فيكو الاول، امتى اعمل كومبايننج ما بين التو بروسيدرز، وعرفنا ايه المميزات وايه العيب بتاع كل حاجه من الحاجات دي. لو هو ما يعرفش ان في جلوكوما وجاي لي اول مره ولقيت في عنده كاتاركت وعنده جلوكوما، تعمل ايفالويشن، اعمل ايه؟ تعمل ايفالويشن الحاله الاول، اعمل كاتاركت بس ولا كومبينيشن ولا كاتاركت ودي ميديكال تريتمنت؟ الجلوكوما يا فندم الاول ندي ميديكال تريتمنت للجلوكوما ونقيم الجلوكوما نفسها. عنده بروبلم في الفيجن، ما هو ده، ما هو احنا بس محتاجين نقيم، محتاجين نحط الجلوكوما في الكاتيجوري بتاع هل دي، ما هو معيان جاي مثلا انا شخصته جلوكوما النهارده وهدخله اعمل له جلوكوما النهارده، وانا خدت قرار ان انا اعمل الجلوكوما سيرجري ولا لسه. احنا هنا بنتكلم على المريض اللي احنا خدنا فيه قرار ان احنا نعمل جلوكوما سيرجري، وانا بختار التايمنج بتاع ال، واكتشفت ان انا عنده جاي لي عشان ديمينوشن اوف فيجن الجامد، لقيت كاتاركت
واكتشفت ان عنده جلوكوما. جلوكوما لاي حد؟ الفيلد عامل ازاي؟ الكاب ديسكريشن عامل ازاي؟ ما اقدرش اقيم الفيلد عامل ازاي؟ ستيج كنترول ولا لا؟ اقيم الفيلد كتير عشان الكاتاركت اللي عنده. تمام. الاي او بي انهي ستيج جلوكوما؟ از ات ميديكالي كنترول ولا لا؟ لو ميديكالي كنترول انت عندك نفس كبير يبقى هستنى هقدم، يبقى براحتك بقى عندك فرصه تشتغل زي ما انت عايز. والكاتاركت هسيب له لسه الكاتاركت عشان زي ما انت شايف يعني اعمل الاوبريشن لكاتاركت الون واكمل بالميديكال تريتمنت. بس الاحسن العيان نعم جلوكوما برايمري از سيرجيكال ديزيز، هو يعمل جراحه دلوقتي يا بعدين انت عندك كويس قوي تعتبر فيرجن اي برضه. من السؤال بقى الاخير خالص، فهو بصراحه يعني حاجه بسيطه، هل انا هشتغل زي ما في الصوره اللي على الشمال دي من سنجل سايت ولا هشتغل من تو سايت زي الصوره اللي على اليمين؟ دي كانت سايت مش هتفرق كتير، مش هيفرق كتير. لو انا عملت الفيكو ترابيكيليكتومي من نفس الانسجن، الفيكو تراب بنفس الانسجن زي الصوره دي، او عملتهم في تو سيبريت انسجنز مش هيفرق. السنجل انسجن صعبه شويه، كل المالتيبل سايتس احسن، بس انا عمري ما عملت. انا بعمل هي وان انسجن وخلص كل حاجه. ده اللي هي فتحه واحده بتعمل انفلاميشن وايت الا بقى لو استخدمت الشمايسه معاها. احنا كل الحالات استخدمها تمسح دي، هو الاول كل الحالات احنا بلاك ريس، احنا مش كلر، احنا بلاك وقال في الاول لازم. لكن انا بستعمل، انا بتكلم شغال الفيديو ازاي، لكن انترناشونال ستاديز بتقول مالتيبل سايتس او تو سايتس. انا هعرض حاجه واحده بس، انا كده خلصت يعني. لو حابين نشوف فيديو ماشي، هو 3 دقايق او 4 دقايق. هو في فيديو خلاص دبل اس ماشي يا فندم. دبل اس سيرفيس كويس اللي ما كتبوش جوزيف. ايوه انا مش عايز حد يكتب ايه اس دي خالص، لازم يكتب اسيست، مفيش اس عشان ما يبقاش اس. هو بيتكلم على يوسف الاسم نفسه يعني. واحد الحالة دي اللي هي كانت من نفس الانسجن، عملنا الفيكو والتلاب من نفس الانسجن. في الاول بنعمل كونجكتيفال ديسكشن از وايد از بوسبل عشان انت سايب هنج الكونج بتخاف بعدين. والله احنا المفروض بناخد يعني قريب قوي من الليمبس، واخد من الليمبس تيشو نفسه وانا بعمل الكلوجر يعني. بس هي بتضايقك في السكولوروتومي وانت تخش قد ايه في الكورنيا؟ طبعا. بس الانسيجن ده قريب قوي. لا هو 2 4 في 2 اللي شايفه. لا يا فندم، هو لا احنا قايسين 2 هو 2 في 4 4 في 2 يعني هوريزونتالي 4 وكده 2. الفلاب اهوت يعني قبل ده في 2018 يا فندم. طب كويس. لو كملنا بقيه المحاضره الاولى من مشاكل بتاعت الشورت لا كده انا كده بعمل الانسيجن اهوت من نفس المكان بتاع الفلاب. دبل تراب في نفس السيشن؟ اثنين ما شاء الله، شفتهاش قبل كده صراحه. لو واحده لا واحده شغاله بس لو واحده لا يا جماعه اخواني بقى اللي بقى هي موجوده يا فندم فعلا؟ موجوده فعلا؟ في نفس السيشن. قول لي البيوب الدقيق عندك ليه بقى؟ لا البيوب الدقيق عليك. في بيوب انا كل البيوب عندي دقيق. وبعدين احنا لسه بنقول مع اليوث بتاع الميوتكس هم كلهم معظم انت شايفنا في النص كده
وخلاص الجزء بتاع الفيكو بس انا عديته بسرعه. احنا شلنا خلاص، انا عملت الفلاب الاول وحطيت مايتوميسين وبعد كده فتحت من نفس الانسجن، عملت الفيكو وخلاص بحط الاي او ال اهوت، وبعدين هرجع في الاخر نكمل التلابيك الالكترونيك. شو انا موجود في المستشفى بره؟ كده كده بقى ده دي الفيستا اللي احنا بنعملها اهوت، وده الجزء اللي احنا شلناه خلاص. هتلاقينا اهوت بالفيديو انت السيزر انا بنشر. خلصت نص دقيقة خلصت بقى كده. هو في فيديو تاني بس مش هعوض بقى حاجة تانية. دلوقتي انا بعمل التيست عشان اتاكد ان الفلتريشن كويس من تحت الفلاب. لو هو قليل هعمل لوزنج شويه للستيتش، لو هو كتير هحاول اعمل تايتنج للستيتش بتاعتي، وبعد ما اخلص بقفل الكونجكتيفا واعمل التيست تاني واتاكد ان مفيش ليك. حطيت في الاوضه يمكن كويس. نعم فندم. اه ماشي خلاص. متشكرين دكتور نهاد. هي واز اوت. طيب احنا طبعا انا بنشكر دكتور نهاد وبنشكر حضراتكم. احنا في حاجه ثانيه هنتكلم عنها بقى ودي مهمه، اللي هي الادفانس جلوكوما. احنا هنتصرف مع الناس دي ازاي؟ ابتداء حب طيب قل لي اكبر الصوره. طيب استناني كده اللي هي من الديزاين. طيب ماشي يا محمد. ماشي يا محمد حامد. ماشي طيب يا دكتور ارجعها تاني لان كده الكونتات ضرب السنه كمان. استناني بقى نرجع في كلامنا. الفكره ورا تغطيه التوبكس المعينه ديت ان توبكس مهمه، كل واحده لها سبيسيفيك انتيتي. يعني كاتره الجلوكوما لوحدها، الانجل كلوجر لوحده، البيزك تراب كلنا لازم نبقى فاميليار بيه. كان في توبكس تانية المفروض نغطيها اللي هي الليزر ان جلوكوما. الدكتور تاجي اعتذر. الناس دي بيبقوا there are increased risk of driving accident falls و mental and health conditions. الناس دي دايما stigmatized either under employed or non employed at all. والسوشيو ايكونوميك كونديشن بتاعتهم disturbed، يا اما affected يا اما disturbed. لا هم قادرين يتعالجوا ولا هيقدروا يشتغلوا عشان يتعالجوا. فدي مهمه جدا. والمشكله انها بتافكت برود اري اوف ديلي اكتيفيتيز. تمام. الحاجه الثانيه الانيوال كوست اوف جلوكوما كير في اليونايتد ستيتس اوف امريكا. نقدر نقول ان في الادفانس الجلوكوما هنا ان بتبقى حوالي $2,500 ل $3,500 بير يير انكلودنج الفيزيت كوست والفيجوال فيلد والجلوكوما سيرجريز لكل عيان في السنه. طيب لو جينا للعيانين لو جينا للعيانين اللي هم الايرلي جلوكوما حوالي 500,000 to 1,500,000، يعني
بنتكلم على 20 ل 30% في كوست اوف ادفانس جلوكوما بيشنتس. بس دي قبل فبراير 22. لا ده لسه بعد كده بعد اوكرانيا بقى. تمام. What should we know about advanced glaucoma? We should define these cases, how to diagnose and follow up. ده مهم جدا لان بنلاقي عك كبير قوي الناس بتعمله. كل عين يبعت له هات له OCT, يبعت له اعمل له ما اعرفش ايه, يعمل له OCT انجيو. كل الكلام الفارغ ده في advanced glaucoma has no place. It is a mess of time and target intraocular pressure في العينين دول قد ايه. What are the challenges in these cases? How are you going to manage? Is it going to be managed medically or surgically? Which kind of surgery should you do? عشان ما حدش يتفزلك يقول هعمل له نام بنتريتنج, وحد يتفزلك تاني يقول هعمل له ما عرفش تراب. واحدة كل الادفانس الجلوكوما قصة تانية خالص غير الجلوكوما العادية. And there's no chance. انت مش تقدر, ما عندكش وقت. What is the definition of advanced glaucoma? All advanced glaucoma patients are defined as near total cupping of the optic nerve with or without. لو في near total cupping alone حتى لو الفيجوال فيلد كويس ده advanced glaucoma. عشان بس ما حدش يقول عملت الفيلد والفيلد كويس وتاخد ال false sense of security which will be false. لان يعني هنيجي على العيانين اللي هم normal visual glaucomas. Usually they have advanced cupping without visual field, then all of a sudden you will find a central scotoma. فمش هتستنى لما تلاقي الكلاسيك كريتيريا اللي احنا بنشوفها في الكتاب. Or there is a severe visual field loss within the central 10 degrees of fixation. وهنيجي للهداب بارش and Anderson criterion for definition of advanced glaucoma. المين ديفكت اكتر من 12 ديسيبل, وفي كوركتد باترن ستاندرد ديفيشن تلاقي مور ذان 50% اوف ذا بوينتس ديبريز ليس ذان 5 اند اكتر من 20% ليس ذان 10 وات ليست 1 بوينت سنترال 5 ديجريز ويز ابسولوت سكوتوما سنسيتيفيتي زيرو او بوينتس ويز سنترال 5 ديجريز وسنسيتيفيتي مور ذان 1 بوينت اقل من 15. دي كرايتيريا فور ديفينيشن فور ذا visual field, the parametric definition of advanced glaucoma. لكن احنا قلنا ايه, يا اما نلاقي ان parametric definition of advanced glaucoma او advanced cupping even without advanced field loss. يعني مهم قوي ان we shouldn't stick to the classic definitions, classic teaching or classic definition of glaucoma. Glaucoma is not a disease, it is a syndrome. يعني مش بريشر ولا نيورولوجيكال, هي ميكس. فلازم تتعامل معها بهذا الاسلوب. طيب الابيديميولوجي, significant proportion of glaucoma patient presenting in late advanced stage of the disease in the developing world. احنا عندنا developing world, developed and underdeveloped. احنا مين؟ احنا اخر حاجة. تمام. According to a clinic based study in United Kingdom, 38% of newly diagnosed glaucoma patients were in advanced stage. ده في انجلترا 38% من العيانين were diagnosed for the first time while they were in the advanced stage. في South Africa 45% of glaucoma patients were diagnosed while one eye get blind from glaucoma. احنا دلوقتي انا تقريبا مش عارف, مش قادر اقول ان اكتر من 90% من الحالات اللي بشتغلها advanced glaucoma. يعني ده الحالات اللي انا بشوفها مش حالات referred. لا ما هو المعنى, وبيبقى عامل كاتركت عند واحد دكتور محترم جدا وبيشتغل كويس, وبعدين العيان الدكتور عمال يتابعه وفجاه يقول لك لا انت ادفانس جلوكوما, ما انت كنت فين؟ احنا المشكله دي بعدين it will create a medical legal problem. ان العيان لما تقول له انت ادفانس جلوكوما وانت بتتابعه عمال تعمل له نظارات بقالك سنتين, سعادتك كنت فين؟ فحصته ازاي؟ ده مال براكتس. The one who be suit, الدكتور اللي ما تدخلش او ما قالوش روح اتعالج, او ما قالوش انت ادفانسد وهعمل لك, او قال له انت او ما قالوش انت ادفانس ومش هتعمل له جراحه. ده مهم جدا الكلام ده, لان العيانين دول it is the last hope, مفيش فرصه انه هيشوف تاني. فممكن هيمسك فيك بعد الايرا اللي احنا فيها دي. في الغالب لا, لان بتبقى بايلاترال والدكتور خطف الكاتركت في 10 دقائق ومش مستعد ياخد حاجه ريسكي.
دي مشكله كبيره جدا. انت تتعامل مع العيان ازول، مفيش عيان تعمل له كاتر من غير ما تشوف فندس. نعم لا كتير. طب ما هو ده الحاصل، ده الحاصل بالفعل. طيب هجيب سلسله وكلب يقعد قدام العياده، مش مشكله، بس المهم ما يعضنيش يعني. What should we realize about advanced glaucoma? Presentation of advanced glaucoma is a major risk for lifelong blindness. This patient is going to be blind forever. Early intervention should be instituted immediately and expected to minimize the risk of lifelong visual disability. تمام؟ في ريسك فاكتورز كتير قوي في الادفانس جلوكوما، في اوكولار وفي نون اوكولار ريسك فاكتورز. في الاوكولار ريسك فاكتورز مهم جدا ادفانس ستراكشر اور فانكشنال دامج، دي ريسك فاكتور في الادفانس جلوكوما. ويذر از جوينج تو بروجريس الادفانس جلوكوما، ات ويل بروجريس مور رابيدلي عن اذر كيسز. الميجر ريسك واحد، وان اوف ذا موست امبورتنت ريسك فاكتور في ادفانس جلوكوما، اللي هي الهاي اور ماركت فيزيت تو فيزيت انتر اوكولار بريشر فلكتويشن. لما يجي لك عيان وانت الانتر اوكولار بريشر از فلكتويشنت، العيان ده از جوينج تو بي بلايند اكسبت اف يو انترفين ايرلي وذ سيرجري. في اذر فاكتورز ومده سترينث زي الديسك هيمرج والسين كورنياز والحاجات دي، والنون اوكولار ريسك فاكتورز زي الافريكان ريسز وال الفاميلي هيستوري والانكريزد ايج والسوشيو ايكونوميك باك جراوند. طيب هاو ار يو جوينج تو ديتكت بروجريشن؟ احنا دي لسته بالحاجات اللي احنا بنعملها، من اول سيمتوماتولوجي للايدنتيفيكيشن اوف اني سيكندري كوز، في سيكندري كوز ولا لا، مونيتورنج ستراكشر اند فانكشن، ايمجينج ديفايسز، فيجوال فيلد تشينجز، لونج تيرم فولو اب. هتعمله ازاي؟ احنا وي شودنت جلوكوما and medicine is usually is a doctor decision what to do and when to do. Machines is not going to tell you what to do and when to do. Machines will help you to collect just evidences to increase the likelihood of what are you going to do on which basis. المشين مش هتضيف لك حاجة، المشين is blind وانت اللي بتقراها وانت اللي بترجمها، فما تقوليش انا عملت له طلع، مفيش. انت بتجمع داتا، كل ما يبقى عندك 2 شهود على حاجه، اما يبقوا 3 هيبقوا افضل، اما يبقوا 4 هيبقوا افضل. يبقى البروبابيليتي اوف انترفينشن اور ديسيجن تبقى اون ا مور سوليديفايد فاكت. طيب البيشنت سيمتوماتولوجي في الادفانس جلوكوما مهم جدا. ما تجيش عيان جلوكوما قعده قيس له الضغط بص عليه انت ادفانس روح، لا اسمعه بيقول ايه. بيقول انا مش قادر اشوف اجزاء من الكلمه، في اجزاء من الكلام بتروح. لما يبقى عيان جالك من زياره قبل كده وكانش بيشتكي الشكوى دي، ثم هو بيقول في اجزاء من الكلمه بقى تروح، he is progressing even if you didn't find any evidences in the investigation. بيقول لك في transient visual loss، مش دي مش is not TIAs، this is early functional loss بيبقى fluctuation then complete loss. Fluctuation of visual symptoms then complete loss. We have to consider this symptomatology if we are going to take a proper history for advanced glaucoma. طيب لازم نشوف النيوفاسكولاريزيشن واليوفيتس والانجل كلوجر وكل السكندري كوز اللي ادت لهذه المشكله. طيب نيجي بعد كده تو مونيتور ستراكشر اند فانكشن والايمجينج ديفايس والفيجوال فيلد. طيب العيان ده هتتابعه كل قد ايه؟ 3 to 4 months or even earlier. تمام؟ انا نطيت الحتتين دول لان فيهم ديتيلز اللي احنا عايزين نقول عليها. طيب ريفيو ذا بيشنت سيمتومز ان ابيلتي تو سو سي بارتس اوف ذا ووردز بومينج انتو ثينجز مور اوفن. كل شويه يخبط في الترابيزه، يخبط في الحيط، يخبط في الباب وما خدش باله. ترانزيت فيجوال لوس وفيجوال هالوسينيشن، ده بنتكلم في السيمتوماتولوجي. طيب لو جينا نقول عايزين نعمل مونيتورنج فور ستراكشر اند فانكشن. طيب از ات ديفيكلت تو اسيس ساتل تشينجز اوبتيك نيرف هيد؟ ما بقاش حاجه من النيوروتينريم ايريا عشان تشوفها، لازم يبقى فيه مساحه كبيره عشان تقدر تلاحظ التشينجز. لما يبقاش فيه تشينجز عينك مش هتجيبها. الريبيديوسابيلتي اوف يور ايز اند انتر اوبزرفر او انتر اوبزرفر فاريابيلتي ويل بي هاي، عشان كده ما تقدرش تؤسس الاستراكشر في الاخر. طيب فيجوال فيلد تشينجز ار ليس كورليتد وذ ذا ستراكشر، في الحاله دي الفيجوال فيلد تشينجز والبروجريشن بتاعها مش ماشي مع الفانكشن مع الاستراكشر، لان التشينج في الاستراكشر از فيري فيري
little. طيب we should examine carefully and notice for the presence of disc hemorrhage زي ما احنا شايفين هنا. طيب لو نشوف البيتا زون زادت ولا لا، دي مهم. لا بس ده بيقول ان احنا لازم عندنا documentation whether is written or ان هي تبقى with photos. طيب هتيجي تقول لي لو جينا نقول structure and function، دول عيانين اتنين اهمت، انا مش عارف انا عايز اشاور عليها. لو جينا العيانين دول بالتحديد، لو جينا نشوفنا الصورة بتاعت الـ OCT هنا والـ OCT هنا سبيكتر دومين، الاتنين زي بعض. طيب الفيجوال فيلد زي بعضه؟ لا، يعني مفيش correlation بين structure and function. تمام، it is not likely to be helpful هنا في الحالات دي بالتحديد. فما ننخدعش بان الـ OCT هيطلع لنا حاجة ولازم نلاقي زيها في الفيجوال فيلد. طيب لو جينا بصينا على الجراف ده وشوفنا الجانجليون سيل كاونت، هنلاقي ان الريليشن شيب بتوين جانجليون سيل كاونت اند فيجوال فيلد تشينجز، ادي ريتنا جانجليون سيلز وادي فيجوال فيلد تشينجز، هنلاقي فيه لوس من 3 لحد 10 تقريبا، يعني مايلد ويز مودريت جلوكوما، ان الريليشن شيب از لينير، يعني تلاقي اما بيزيد الاستراكشر لوس بيزيد الفيجوال فيلد لوس. طيب بعد كده بعد 10 من 10 فما فوق او 12 اللي هي احنا قلنا 12 مين ديفكت في حالات الادفانس جلوكوما، هنلاقي ان الكيرف بقى اكسبوننشال، مفيش اكسبكتد، ما تقدرش تو بريدكت ات ويتش بوينت يو ويل فايند، علشان كده ما تلاقيش في ماتش بين الاثنين. طيب الفيجوال فيلد تشينجز، انت ار يو جوينج تو اكزامين وذ ذا سيم استراتيجي اند تكنيكس ار يو ار يوزينج ان ايرلي مودريت كيسز؟ نو، العيانين دول you are left to the central island والcentral island changes فيها، انت هتشوف حاجات صغيرة، عشان كده انت بتقول ايه لازم في الحالات دي تشوف central 10 degrees وهقول لك ليه، وهتشوف تستعمل size 5 instead of size 3 in some cases علشان to magnify the image وتحط ميكروسكوب اكبر على الحالة، examine the cardinal points لو معرفناش، ونشوف الكوادرانت توتال سنسيتيفيتي، يعني يو شود لوك تو ذا فيجوال فيلد ان ا ديفرنت ويز. طيب لو جينا قلنا في الحاله دي، لو قلنا دي سنترال 10 ديجريز فيها كام بوينتس في الفيجوال فيلد؟ فيها 12 بوينتس، كل بوينت ابعد من الثانيه بستة درجات. طيب لو احنا خدنا سنترال 10 ديجريز وعملناها بقت 68 بوينتس، فاحنا لو جينا ما بين النقاط هنا الحتة الفاضية دي الديتا بتاعتها انتربوليتد. هنجيب مثال بعد كده ان في الفيجوال فيلد العادي ما كانش فيه لوس، لما احنا نقلنا لقينا فيه لوس، لان انت في another points examined in this point. تمام؟ لا، في اد السنترال 10 ديجريز اد الفيجوال فيلد العادي الحتة دي ما فيهاش حاجة، ادي نورمال فيجوال فيلد. تمام؟ زي ما احنا شايفين في الـ هنا فوق، لما عملنا سنترال 10 ديجريز الحته اللي هي معلمين عليها فوق وكانت كلير ما فيهاش حاجه، لان ما فيش داتا احنا خدناها ما قريناش حاجه فيها وقريناها بالبوينتس الاكزامين، طلع شايف ادي الفيجوال فيلد لوس اللي موجود. لما انت كبرت الصوره وعملت زوم قدرت تشوف العيال الصغيره اللي موجوده، دي العيال الصغيره اللي موجوده اللي انت ما فحصتهاش في اليوجوال فيجوال فيلد. تمام؟ وده بنقول يعني لو انت بتشوف فيجوال فيلد وشايف الحته دي، ار يو جوينج تو بي ايبل تو سي تشينجز اوفر تايم وذ ذس فيجوال فيلد؟ فور شور نو، لازم تو ماجنيفاي عشان تشوف حته كبيره بقت اصغر بقت اصغر بقت اصغر على الاقل بالفيجوال امبريشن. تمام. الحاجه الثانيه، ادي لو احنا استعملنا سايز 3 ادي الفيجوال فيلد اللي عندنا اتس بلاك، تقول له انت هتشوف الفيجوال فيلد ده تقول له الفيجوال فيلد اسود مفيش حاجه انت شايفها، لكن لو انت استعملت سايز 5 هتلاقي في حاجه تفولو اب ويز. تمام، مهم جدا الحكايه دي. طيب احنا بنقول افرض ما انتش عارف تعمل، طيب شوف ارجع بقى للاوريجينال داتا، وات از ذا اوريجينال داتا ان ذا فيجوال فيلد؟ اللي هي السنسيتيفيتي، يا اما التوتال سنسيتيفيتي يا اما الكوادرنت سنسيتيفيتي. فانت اكزامين سوري الكوادرنت سنسيتيفيتي هنا ديسبلايد هنا الكوادرنت سنسيتيفيتي في دي ودي ودي، والسبسيكوينت فيزيت تو اسس الكوادرنت سنسيتيفيتي ستيبل فلكتوين ولا ديكريزنج، عشان كده تقدر تو اسس في بروجريشن ولا لا. تمام. وات از ذا تشالنجز ان ادفانس جلوكوما؟ لا احنا قلنا هنتابع ازاي
وقلنا هنستعمل ان استراتيجي في الفيجوال فيلد. قلنا كل نيو ايميجنج ديفايسز هاز نو رول نو رول whatever the precision is. مفيش غير فيجوال فيلد. ما احنا ما بنقولش كده من عندياتنا يعني مش عن قناعات. احنا بنقول كده عن الواقع بيقول ان اللي تشينجز مش هتقدر تشوفها لانها صغيره قوي عن الريبيديوسابيليتي والاكيوريسي. ما تضيعش وقت العيان وفلوس العيان, ده مهم جدا. اكزهوست ذا ميديكال سيرفيس نو ساينتفك رولز, ده مهم جدا. مفيش سيكنس 65. حضرتك انا كنت في سنة 2000 انا عملت باتنين برزنتيشن, واحدة في براغ واحدة في سراسوت. انا لقيت وانا شغال في الرسالة كان مشرف على الدكتور عربي ان الادفانس جلوكوما تلاقي السيكنس بتاع الريتنا نيف فايبر لير 60 55 65 ما بينزلش عن كده. انت الاو سي تي هو ما بيقراش, انت اللي قايل له يقرا ازاي, انت حاطط له ديفينيشن. اما تشوف واحد بالشكل الفلاني ده اسمه دكتور حامد, تشوف واحد بالشكل الفلاني اسمه محمد عبد المنعم, انت بسمي له. طيب انا عملت برزنتيشن وقلت فيها حتى نشرتها وقلتها في اتنين برزنتيشن حتى كارمن بليفيتو والتاني اسمه اندرسون. كان اول برزنتيشن ما رضوش يسمعوها, رحت مغير العنوان بس وسبت الكلام وخدت البيبر الاوريجينال. كان في بيبر واحده عملها يوهاني إيركسنين على الاناتومي بتاع الهيومن فيريتن نير فيبر لير سيكنس في الحالات اللي هي فيها توتال اوبتيك اتروفي. لقى ان الجلايل تيشو سيكنس بتاعه من 50 60 مايكرو. قمت حاطط السلايد دي مع اللي قدمته, قلت لهم, وكانت الميتنج قاعد فيها ناس زي حضراتكم كده, وكان معظمهم كان في السيرد انترناشونال اوستي ميتنج في ساراسوتا, راحوا هايجين على الدكاتره الناس الفيزيست. قلت لهم انا راجل عايز استعمل او سي تي في كل حاجاتي بس انا ما بيدينيش غير ده, قولوا لي هو بيقيس ايه بالظبط. ما بيقيس ريتنا فيبر لير سيكنس, هو بيقيس كل اللي موجود بما فيه جلايل تيشو على انه ريتنا فيبر لير وهو مش ريتنا فيبر لير. حتى بعد ما بيحصل كومبليت اتروفي ستيل يو هاف 50 تو 60 مايكرون اوف ميجرابل تيشو which is defined as ريتنا فيبر لير. وبناء على ذلك ابتدى الكلام يتغير, ان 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 الالجوريثم بيتغير. طب خلينا في الحته بتاعتنا دي, الادفانس جلوكوما ايه التشالنجز هير, ان وي نيد ا لو تارجت انتراكر بريشر, تمام, نيد ا جرادوال ديكريز اوف بوست اوبراتيفلي ان ذا انتراكر بريشر. مفيش حاجه سادن انتراكر بريشر اللي هاي انسيدنس اوف بوست اوبراتيف كومبليكيشنز, تمام. ساتش بيشنت is typically characterized by anxiety, fear and sometimes hopelessness from the patient perspective. العيان ما عندوش امل انه يخف وكل الناس سمعته انه مالكش حل. الحاجه الثانيه, الفيزيشن may also feel that they are in a difficult position managing this patient. العيان خايف من الدكتور وانه يعمل, والدكتور خايف يعمل عيان لانه يعمل, ومفيش سبيل غير انك تعمله. لازم to inform him what are going to do and what are you going to lose. You might lose something but you might be preserved. If you are kept like this you will lose all what you have in a short time. لو ما قلناش الكلام ده frankly مش هيعمل, وما يتقالوش لوحده, يتقال له هو والcaregivers. الcaregivers مين؟ حد عاقل, ان العيان بيسمع بود قبل العملية غير الودن يكلمك بعد العملية. راكب بشوف في الحالات دي اما الابر سنجل ديجيت يا اما اللو تينز يا اما من 8 ل 10 12 حاجه زي كده. other strategies of enhancing the ocular blood flow ملهاش scientific evidence حتى الان, لاني مش علشان هي ما بتعملش, مش الناس فاهمه ان احنا مش ضدها, لاني الماشينز اللي بتقيس الاوكلر بلاد فلو او البلاد فلو على مستوى الريتنا باي مكنه من الان من اول اوستي انجيو لحد السكاننج لوبرال فلوريمتري مستخدمين ذا سيم برينسيبل اللي هي الموفمنت اوف ذا موفينج ار بي سيز. والحته دي في احنا عندنا سكاديك موفمنت اوف ذا اي ويتش كان نوت بي سيبريتد فروم ذا موفمنت اوف ذا ار بي سيز. فكل الاجهزه دي ستيل هاز ا فاليشيوس افكت, ما احناش قادرين ناخدها على مستوى المايكروفاسكليتشر, فما احناش قادرين نقول ان البلاد فلو اتغير او البلاد فلو قل.
حتى الان، حتى كل الحاجات اللي قالت ان دول لهم نيورو بروتكتيف افكت موجودين على اللي هي كل البيبرز كانت اندستري موتيفيتد، كان الكومبانيز هي اللي دفعت فلوس وهم عملوا بيبرز وقالوا، لكن مفيش واحد ستاندنج الون عمل بحث سبونسرد بالجامعه قال الكلام ده، ما حصلش. تمام. المانجمنت استراتيجي، المانجمنت استراتيجي هنا مختلفه جدا. احنا لازم نشوف البايو سايكو فيسيو سبيشال اسبيكت اوف ذا بيشنت، لازم نتكلم معاه من ناحيه سايكولوجي والسوشيال كونديشن، ولازم اجريسيف لورنج اوف ذا انتر اوكولار بريشر ميجر شود بي امبلويد. في عيانين ممكن نمشيهم ميديكال، الليزر ثيرابي هاز نو بليس. السيرجيكال تريتمنت انهون، هنستعمل ترابيكليكتومي ولا نستعمل فالفز، ده مهم جدا. طيب احنا قلت مهم جدا، سوري، قلنا ان احنا لازم بيشنت اند زير كير بارتنرز، قلنا قرايبه واصحابه اللي بيساعدوه واللي بيحطوا له اطراف لازم يفهم الحاله ويعرف ايه الريسك اللي هو اكسبوزد ليه، واحنا ناويين نعمل ايه، ولو عالجناه هياخد ايه، ولو ما عالجناهوش هياخد ايه. تمام. Aggressive lowering of the intraocular pressure. This is the only proven treatment. تمام. وقلنا ان في لو fluctuation should be considered whenever the patient with apparently lower office visits، يعني لو العيان كل ما يجي لك تقيس له الانتراوكولار بريشر تلاقيه 10 وفي نفس الوقت he is progressing، you should consider that there is fluctuation his intraocular pressure. يعني انت بتقيسه عند نقطه واحده فيكسد طول الوقت بيجي لك في مواعيد عيادتك، لما تلاقي العيان بروجريسنج لازم تحط في دماغك ان العيان ده بيحصل فيه فلكتويشن في الانتر اوكولار بريشر. واحنا لما كنا بنعمل رساله بتاعتي في سنه 2000 كنا بنقيس الماكسيمم ميجرابل انتر اوكولار بريشر، يعني بناخد السبايك. تمام. ميديكال ثيرابي، از ات انديكيتد ان ادفانس جلوكوما كيسز؟ فور شور نو، اكسبت لو except if this patient is progressing slowly may have، العيان ده مش هيعيش طويلا ليفقد نظره في الوقت اللي جاي. medical therapy is tolerated. تمام. ازاي هتديله ايه؟ تديله prostaglandin carbonate anhydrase inhibitors or beta blockers، الحاجات اللي هي بيبقى فيها less fluctuation of the intraocular pressure. تمام. البوربونيدين والاتش نيورو بروتكتيف افكت از كويشنبل تو ماتش. ليزر ثيرابي والسكاننج ليزر، سوري، السلكتيف ليزر ترابيكلوبلاستي والترانس سكلير سايكلوفوتوكواجوليشن، الحاجات دي هاز نو بليس. اول حاجه لان الافكت بتاعها قليل، اتنين الافكت بتاعها نوت تريتد، تلاتة could be accompanied by spikes which could damage the eye completely immediately. ف ما تدخلش ناحيه السكه دي خالص يعني. تمام. ولا اندوسكوبيك ولا غير. سيرجيكال اوبشنز، احنا عندنا ابرود اريز اوف سيرجيكال اوبشنز من النيو موداليتيز. الافكت بتاعها كمان فيدز وستايل، حتى لو فيد وستايل انت بتتكلم، مش ما فيش 5 ييرز ما عندوش 5 ولا ولا 2، ده مش قاعد مش قاعد. احنا بنتكلم السيرجيكال تريتمنت. ايوه كل الحاجات السبورت، احنا انا بتكلم على السبيسيفيك ميديكال تريتمنت، لكن السبورتيف تريتمنت شود بي امبلويد زي الميليجا والترايفستال والحاجات اللي هي بتنهانس البلاد فلو والنيورو بروتكتيف والحاجات دي. الحاجات وتسيرش في النيورولوجي عنده حاجه ولا لا، لان احنا قلنا ان سيندروم جلوكوما از بارت اوف ذا نيورولوجيكال ديزيز، اتس نوت اونلي اوفثالمولوجيك كونديشن. السيرجيكال اوبشنز، احنا عندنا سيرجيكال اوبشنز كتير قوي، لكن كلهم مالهمش دور كبير لاسباب. مش هيقدر ينزل الانتراوكولار بريشر بالكميه اللي انت عايزها، او كومبليكيشن بتاعتهم اعلى. لو جينا عند الفالفز، الفالفز اما الفالف مش هينزل كتير، النيو فالفز اما الاولد فالفز ممكن تبقى سبايكس، ممكن هايبوتوني، اي حاجه من دول هتضيع لك العيان. يبقى دول مالهمش بليس الا ان كيس اوف فيلير اوف تراب. سو ذا جولدن ستاندرد سيرجيكال اوبشنز في الحالات دي از ذا كونفنشنال ترابيكيليكتومي، نوت ديب سكليريكتومي نون بنتريتنج. الكلام ده احنا عايزين اجريسيف لورنج اوف انتر اوكولار بريشر ويزاوت فلكتويشن،
without hypotony and without spikes. اللي يعمل الحاجات دي يبقى سيدنا وتاج راسنا. تمام؟ جلوكوما فلترنج سيرجري از وان. لكن بقى في الحاله دي احنا مش هنفكر ان الجلوكوما فلترنج سيرجري ذيس از بيست سوليوشن. لازم نفتكر الشكل ده كويس قوي واحنا بنشتغل. ان انت ممكن يحصل لوس اوف انتيريور تشامبر هايبوتوني، ممكن يحصل ليكج، ممكن يحصل هايبوتوني ماكيولوباسي زي ما انت شايف، وممكن يحصل الانتيكلو كورنال تاتش، وممكن يحصل ويب اوت فينومينون. ويب اوت فينومينون از اكزيستنج اند يو شود كونسيدر ان افري كيس اوف ادفانسد جلوكوما. العين يدخل تعمله زي الفل، يطلع مفيش، كانت شعره والشعر راحت، شعر راحت من الانتر اوكلر بريشر، من الانستيتيك ايجنت اللي حقنته، حقنت انستيتيك ايجنت والادرينال عامل فازو كونستريكشن، كل الحاجات دي ات ويل افكت ذا اوت كام اوف يور سيرجري. تمام؟ تقدر تو اكسبكت وايت اوت نو بات يو شود كونسيدر بات يو بس كونسيدرينج ان فيلد اوف فيجن اف سبليتنج الماكيولا وارد وارد انه يحصل له وايت اوت. صحيح، دي النقطه الوحيده. اي دي اكتر بتبقى اكتر في الحالات دي. اسبليت يعني لو انت عندك السنتر بقى افكتد قوي خلاص. طيب الحاجات دي جايد لاينز سجست ذا ترابيكليكتومي ريمينز ذا كونفنشنال برايمري سيرجري فور ادفانسد جلوكوما بات ذا تكنيك هاز ايفولفد تو انكلود ذا يوز اوف وايد ابلكيشن اوف انتي ميتابولايتس ريليزابل سوتشر كنترولابل سوتشرز and extensive post-operative manipulation and the continuous and early follow-ups to improve the outcome of surgery. طيب هنا الكلام ده برضو مش من عندنا، احنا قلنا ان هنا National Institute of Health and Clinical Excellence Guidelines in the United Kingdom has recommended that patient who presented with advanced glaucoma should be offered primary glaucoma surgery. مفيش medical therapy. الدكاتره عمال تدي ميديكال ثيرابي ميديكال ثيرابي، بتدخل لك العيان ان ديب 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 ادفانسد جلوكوما. يعني لو قلنا في شالو ادفانسد جلوكوما يعني لسه يعني ده عنده 10 شعرات، ده هيجيبه لك وعنده 2 اللي هو عمال يدي عمال يهرب منه. ده هي از اوريجينال كريمنال ويل اللي ما خدش قرار. انت ممكن تقول مش هعمله، مش شغلي، بعته لحد تاني، بس ما تقعدوش جنبك بميديكال ثيرابي ونجرب شهر واثنين بيكون اللي عنده الريزيرف اللي انت ممكن يتحمل يور كومبليكيشنز راح. تمام؟ طيب انت لما تيجي تعمل تراب في الحالات دي هتعمل بقى تراب زي ما بتعمل في اي حته وتستنى شويه وهات الخيط وعلى ما البت تفتح الامبول تقعد نص ساعه والهايبوتنج شغال، مش هيحصل. لازم كل نقطه تو بي كونسيدرد. الادفانس جلوكوما وانت داخل تشتغله لازم تبقى محضر نفسك من قبل ما تدخل عمليات، ايه موجود على الترابيزه عندك، ايه اللي ممكن تحتاجه، يبقى ريدي كل حاجه كل حاجه. لا لا ديورينج ولا بوست ولا بوست. شوف يعني الليسته دي انا دي موجوده في كتاب، موجوده في بيبر، في الريفيو ارتكل. دي مهمه جدا انها تبقى ريفايز وتبقى in mind if you are going to do surgery for advanced glaucoma. من اول انستيزيا بري اوبرتيف هتعمل ايه، انستيزيا هتعمل ايه، انتي ميتابولايت، التمبورال باراسينتيسيس، كل حاجه تبقى اعملها زي الكتاب، dont lose anything. تمام؟ هنقول ايه بقى احنا فين ال فين يا عم ال ده مش شغال ده ولا ايه؟ طيب نعم. انا دكتور حامد هيجاوبك بعد ما نخلص دي. ما في ملوش مكان هنا الاجابه، ملوش مكان هنا. بس انا عايز اقول ان دي كل حالات دي ادفانس جلوكوما، وكل ده ادفانس جلوكوما فيكم مع تراب سيم سايت، وده الحالات اللي انا عرضتها قبل كده. ومهم سكيور كونجكتيفال كلوجر، تعمل كنترولابل سوتشر، تعمل ريليزابل سوتشر، كل تكنيك حضرتك تقدر تعمله تو انهانس ذا اوت فلو اند تو بريفنت ايرلي اند ليت بوست اوبرتيف كومبليكيشن يو شود دو ات، دونت ويت فور ات. تمام؟ دي الحاجات احنا عرضناها قبل كده، مش محتاجه يعني ان احنا نكملها.
شاكرين جدا على تعبكم. طيب تمام اتفضل. احنا طبعا متشكرين لحضراتكم على تشريفنا النهارده وعلى اساتذتنا يعني اللي دايما بنفتخر بيهم، الدكتور علي والدكتور حامد والدكتور حسني والدكتور عبد المعز والدكتور عربي والدكتور سيد عباس. دول الناس اللي علمونا وبنتعلم منهم ودايما منورنا. نعم يا فندم. في بعد اذنكم الدكتور عربي في محاضره الاسم الكونتينوس ميد اديوكيشن عندنا مش اونلي زي البوست جرادويت كورسز، لكن في محاضره كل يوم حد من محاضرات يوم الحد دي بيبقى من 8 ل 9. في الحد الجاي الدكتور عربي هيتكلم على الجين ثيرابي ان جلوكوما، فالحد الناس اللي انترست طبعا الاول على الجينيتكس. ايوه ما هو الجين ثيرابي بدايه من الايدنتيفيكيشن وانتهاءا بنت هتعمل ايه، لان الثيرابي اتسلف لو احنا خدناها كعلاج از نوت اكزيستنج يت. شاكرين جدا. تسلم يا فندم. اقول لحضرتك طب لو العيال ادفانسد جلوكوما دايما بيبقى سنجل اي.